بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ۋەقە ۋە مۇلاھىزە پروگراممىمىزنىڭ 24-سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، ئۇزۇندىن بۇيان داۋاملاشتۇرۇپ كېلىۋاتقان بۇ پروگراممىمىزدا كۈنتەرتىپتىكى مۇھىم مەسىلىلەرنى، شۇ ساھەنىڭ مۇتەخەسسىسلىرىنى، ئالىملىرىنى تەكلىپ قىلىپ، ۋاقتى-ۋاقتىدا ئانالىز قىلغان شەكىلدە مۇلاھىزە ئاساسىدا سۆھبەت قىلىپ كېلىۋاتىمىز. ئەلۋەتتە، بۈگۈن، تۈنۈگۈن بىز ئېلانىمىزدا بەرگەندەك، كۈنتەرتىپتىكى مۇھىم مەسىلىلەر ھەققىدە ئانالىزى. ئەلۋەتتە، بىر قانچە ئايدىن بۇيان خېلى مەسىلىلەر يىغىلىپ قالدى. بۈگۈنكى ئەزىز مېھمىنىمىزنىڭمۇ ئالدىراشلىقى تۈپەيلىدىن ۋاقتى-ۋاقتىدا قىلىپ بولالمىدۇق، لېكىن شۇنى يىغىنچاقلىغان شەكىلدە بۈگۈن مۇشۇ ۋەزىيەتلەرگە ئالاقىدار قىسقا شەكىلدە جاۋاب ئېلىشقا تىرىشىمىز. بۈگۈنكى پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمىنى ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان ھۆرمەتلىك دوكتور، ئەنقەرە ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتى تارىخ فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا ئىستراتېگىيە مۇتەخەسسىسى ۋە ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى رەئىسى دوكتور ئەركىن ئەكرەمنى تەكلىپ قىلدۇق. ئەنقەرەدىن زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق نەق مەيداندا تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەرقانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئال بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئەمدى بىز بىۋاسىتە، دوكتور، پروگراممىمىزغا كىرىپ كەتسەك. ئاباي دېگىنىمدەك، بۈگۈن ناھايىتى سوئاللىرىم جىق، ئىنشائاللا ۋاقتىمىزنىڭ يېتىشىچە تىرىشىپ باقايلى، ئىنشائاللا قانچىلىك داۋام قىلىمىز. ئالدى بىلەن مۇشۇ ياۋروپا پارلامېنتى 9-ئىيۇن كۈندە ۋەتىنىمىزدىكى بۇ ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىنى ھەققىدە بىر قارار ئېلىپ، رەسمىي بىر شەكىلدە ئىرقىي قىرغىنچىلىق بولۇۋاتىدۇ دېمىگەن بولسىمۇ، ئىنسانىيەتكە قارشى جىنايەت ۋە جىددىي ئىرقىي قىرغىنچىلىق خەۋپى دېگەن شەكىلدە، مۇتلەق كۆپ ئاۋاز بىلەن، 503 ئاۋازنىڭ قوللىشى بىلەن قارار ماقۇللىغان بولدى. نۇرغۇن خىتاينىڭكى مۇشۇ مەجبۇرىي ئەمگەككە ئالاقىدار چېتىشلىق ماللىرىنى چەكلەش قارارى ھەم ماقۇللانغان بولدى. ئەلۋەتتە، ياۋروپا ئىتتىپاقىدا نۇرغۇنلىغان دۆلەتلەر بار. بۇ قارار قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ خىتاي ياۋروپا دۆلەتلىرى مۇناسىۋىتىگە، مۇشۇ ھەقتە بىر پىكرىڭىزنى ئېلىپ باقساق ئالدى بىلەن. خوش. بۇ 27 دۆلەتتىن تەشكىل تاپقان بۇ ياۋروپا پارلامېنتوسىنىڭكى بۇ قارارى ھازىر سىز دەپ ئۆتكەندەك بىر خەۋپنى كۆرسەتكەندەك كۆرۈنۈۋاتىدۇ. بۇنىڭ سەۋەبىمۇ 27 دۆلەتنىڭ ئىچىدە بەزى دۆلەتلەر خىتاي بىلەن يېقىن. بۇندىن ئەۋۋەلمۇ نۇرغۇن مۇشۇ ئۇيغۇرلار ھەققىدە، خىتايلار ھەققىدە بەزى قارارلارنى چىقارغان چاغدىمۇ بەزى بۇ دۆلەتلەر، مىسالغا، گرېتسىيە دەيمىز، ۋېنگرىيە دەيمىز، ئىتالىيە دەيمىز، بۇ دۆلەتلەرمۇ قارشى چىققاچقا چىقمىغان. شۇنىڭغا بۇداقى بۇ قارارنىڭ چىقىشى بىر غالىبىيەت دەپ چۈشەنسەك بولىدۇ بۇنى. خوش. ئەمدى بۇ يەردە ئىشلەتكەن بۇ سۆزلەرمۇ ناھايىتى تەرەپلەرنىڭكى، ھەر تەرەپلەرنىڭكى كۆز قارىشىغىمۇ دىققەت ئېلىپ تۇرۇپ، بۇنداق بىر سۆزنى قىلغان. ئەسلىندە يەنە بۇ ئىنسانىيەتكە قارشى بىر جىنايەت ئىشلىگەنلىكىنى ۋە بۇ يەردە بىر ئىرقىي قىرغىنچىلىق بىر پائالىيەت ياكى سىياسەت ئېلىپ بېرىلىۋاتقانلىقىنىمۇ كۆرسىتىدۇ بۇ يەردە. يالغۇزلا ئىپادە جەھەتتە بىر يۇمشاتقان بىر ئەھۋال بار بۇ يەردە. ئەمدى ياۋروپا خىتاي بىلەن نۇرغۇن مۇشۇ تىجارەت جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن مۇناسىۋەتلىرى بار. ئۇنىڭدىن سىرت بەزى بۇ ئىككى تەرەپنىڭكى مۇناسىۋىتىدىن سىرت بەزى بۇ خەلقئارا مۇناسىۋىتى جەھەتتىكى بەزى مەسىلىلەردىمۇ مۇناسىۋەتلىرى بار. مىسالغا، ئاشلىقنىڭكى خەۋپسىزلىكىدىن مۇشۇ ئىنسان قاچاقچىلىق جەھەتكىچە، مۇھىتنىڭكى مەسىلىسىدىن باشقا بۇ ئىنسان ھەقلىرى مەسىلىسىگىچە نۇرغۇن مۇناسىۋەتلىرى بار. خىتاينىڭكى مەقسىتىمۇ مۇشۇ ئىقتىسادنى بىر ۋاسىتە قىلىپ تۇرۇپ، ياۋروپا بىرلىكىنى ئۆزىگە تارتىش. شۇنىڭغا بۇ ئورتا ۋە شەرقىي ياۋروپا دۆلەتلەرنى بىر 16 پلاس، يەنى پلاس دېگىنى ئەمدى خىتاينى قاتماقچى، بىر دېگەن 16+1 دېگەن بىر مۇنبەرنىمۇ تەشكىل قىلغان. شۇنىڭغا بۇ غەربىي ياۋروپا بىلەن ماۋۇ شەرقىي ياۋروپانىڭ ئارىسىنى ماشۇنداق بۆلگەن. بۇ ياۋروپالىقلار بۇنىڭغا ناھايىتى نارازى ئىدى. ئەمما بۇ كېيىنكى ۋەزىيەتتە، كېيىنكى مۇشۇ بىرەر يىلدىن بېرى نۇرغۇن نەرسىلەر ئۆزگەردى. يەنى خىتاينىڭكى شەرقىي تۈركىستانغا قارىتىلغان بۇ ئەبەي دېگەن ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتى بولسۇن، خوڭكوڭدا ئېلىپ بارغان سىياسىتى بولسۇن، تايۋان مەسىلىسى، تىبەت مەسىلىسى، بۇ يەنە بۇ ئاسىيا تىنچ ئوكيانۇستىكى مەسىلىلەردىن تۈپەيلى ئىككى تەرەپنىڭكى مۇناسىۋىتى يىرىكلەشتى. ئۇنىڭدىن باشقا ئامېرىكىنىڭكى، يەنى جو بايدېن ھۆكۈمىتى كەلگەندىن كېيىن، ياۋروپا دۆلەتلىرى، يەنى ئۇنىڭ ئىتتىپاقداش دۆلەتلىرى بىلەن مۇناسىۋەتنى يېقىنلىشىشى بىلەن، بۇ خىتاينىڭكى ياۋروپا سىياسىتىگىمۇ بىر زىيان بەرگەن بولدى. خوش. بۇنىڭكى خىتاي جەھەتتىن دېگەندە، بۇ خىل مۇناسىۋەت، يەنى خىتاي-ياۋروپا مۇناسىۋىتى ناھايىتى ئەھمىيەتلىكتى. چۈنكى خىتاينىڭكى يۈرگۈزۈۋاتقان بىر يېڭى يىپەك يولى ئىستراتېگىيىسى دېگەن بىر ئىستراتېگىيە بار. بۇ ئىستراتېگىيەنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن خىتاي بازىرى بىلەن ياۋروپا بازىرىنى بىرلەشتۈرۈش نىيىتى بار. بۇنداق بىر تەقدىردە خىتاي مۇشۇ دۇنيا ئىقتىساد جەھەتتىن، دۇنيانىڭ تىجارەت جەھەتتىن بىر كۈچكە ئىگە بولىدۇ. بىر ھوقۇققا ئىگە بولىدۇ. يەنى دۇنيانىڭكى ئىقتىسادىي ۋە تىجارىي قائىدىلەرنى خىتاي بەلگىلەيدىغان بىر ھالغا كەلمەكچىدى. بۇ، ئەگەردە بۇنى قولغا چۈشۈرگەندىن كېيىن، قالغان سىياسىي خەۋپسىزلىك باشقا ساھەدىكى بۇ ھوقۇقنىمۇ، يەنى بۇ ھەقنىمۇ قولغا ئالغان بولاتتى. شۇنداقلا شى جىنپىڭنىڭكى 2017دە ئوتتۇرىغا قويغان 2035تە دۇنيانىڭ ئەڭ چوڭ دۆلىتى بىلەن تەڭ بولۇش، 2049دا مۇشۇ جاھانگىر دۆلەت بولۇشى ئىستراتېگىيىسىنىمۇ بىر زىيان بەرگەن بولدى. شۇنىڭغا بۇ ياۋروپادا ئۇيغۇرلار ئۈچۈن ياكى تىبەتلەر، باشقا تايۋانلار ئۈچۈن ئېلىنغان قارارلار بۇ خىتاي ئۈچۈن بىر زىيان يەنى. شۇنىڭغا خىتاي ئامال بولسا ياۋروپا بىرلىكىنى ئۆزىگە تارتىشقا تىرىشىۋاتىدۇ. ئامېرىكىمۇ بۇنى ئوخشاشنى قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا ياۋروپا بىرلىكىمۇ ئۆزىنىڭكى مۇستەقىل سىياسەتنى ئېلىپ بارىدىغانلىقىنى ۋە خىتايغا بېقىنىپ قالماسلىقنى تولا تىلغا ئېلىۋاتىدۇ ۋە خىتاي بىلەن بولغان مۇناسىۋەت بىر رىقابەت مۇناسىۋىتى، تۈزۈمنىڭكى، سىستېمىنىڭكى بىر كۈرەش قىلىۋاتقان بىر دۆلەت دېگەندەك بىر چۈشەنچىلىرى بار. شۇنىڭغا بۇ ئۇيغۇر مەسىلىسىنى 2020دىمۇ بۇلار بىر قارار ئالغانتى. خىتاينىڭ بەزى، بولۇپمۇ شەرقىي تۈركىستاندىكى بەزى ئەمەلدارلار ۋە بىڭتۈەندەك تەشكىلاتلارنى ئاگاھلاندۇرۇش ئۈچۈن بىر قارار ئالغان. شۇ ۋاقتىدىمۇ خىتاي بىر ھەس قارشى چىقتى. شۇ ۋاقتىدا ياۋروپا بىرلىكى چۈشەندى، بۇ خىتاي بىلەن نورمالىي مۇنداق بىر مۇناسىۋەت قۇرۇشنىڭ قىيىن بولغانلىقىنى، خىتاي ئۆزىنىڭكى خاتاسىنى ۋە زۇلۇم ئېلىپ بارغان زۇلۇم سىياسىتىنى تونۇمايدىغانلىقىنى كۆرگەندىن كېيىن، بۇدا ئەمدى خىتايغا قارشى بۇ شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىلىۋاتقانلىقىنى ۋە ئىنسان ھەقلىرى، پاردون، بۇ ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئىشلىگەنلىكىنى تىلغا ئالغان بولدى ئەمدى. خوش. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىن ئىككى تەرەپنىڭكى مۇناسىۋەتلەر ئەمدى بەلكى تىجارىي، ئىقتىسادىي جەھەتتە يەنە بىر تەرەققىياتلار بولۇشى مۇمكىن. چۈنكى بۇ ياۋروپا بىرلىكى بىلەن خىتاينىڭ ئارىسىدىكى مىسالىغا تىجارەت، يىللىق تىجارەتنىڭ سۇمى بۇ 750 مىليارد دوللار ئەتراپىدا. شۇنىڭغا بۇنىڭدىن ھەم خىتايمۇ، ھەم ياۋروپا بىرلىكىمۇ قۇتۇلالمايدۇ. ئەمما ياۋروپا ئۆزىنىڭكى بۇ قىممەت قاراشلىرىغا تايانىپ تۇرغان بۇ خىتايغا قارىتىلغان سىياسەت بەك ئۆزگەرمەيدۇ دەپ ئويلايمەن. يەنى كەلگۈسىگە قارىتىلغان ۋاقتىدا بۇ ئىككى تەرەپنىڭكى مۇناسىۋىتى بۇرۇنقىدەك بولمايدۇ دەپ ئويلايمەن. ئۇ بۇرۇنقى ئەھۋال ئۆتۈپ كەتتى. ئەمدى يېڭى بىر ئەھۋالغا قارىتا ئىككى تەرەپنىڭكى مۇناسىۋىتى بىر يىرىكلىك مۇناسىۋىتىگە، بىر خاراكتېرلىك بىر مۇناسىۋىتى داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. خوش، دوكتور، ئەمدى دېگىنىڭىزدەك، ئەمدى مۇشۇ يىغىن مۇشۇ قارار ماقۇللانغان چۈشتىن كېيىنلا يەنە مۇشۇ پۈتۈن دۇنيانى چۆچۈتكەن بۇ خىتاينىڭكى مۇشۇ ساقچى ھۆججەتلىرى دەپ BBC ئېلان قىلغان 2900دىن ئارتۇق ياكى شۇنىڭغا يېقىن سۈرەتلەر، لاگېردىكى خەلقىمىزنىڭكى. ئەلۋەتتە، پۈتۈن دۇنيانى چۆچۈتتى، ھەممە ئاخباراتلار تىلغا ئېلىندى. مۇشۇ يىغىن ياۋروپا پارلامېنتىدا شۇ چۈشتىن كېيىنكى نېمىدىمۇ خىتاينىڭ ساقچى ھۆججەتلىرى ۋە شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق ۋەزىيىتى ھەققىدە قارار ماقۇللاندى ئەمدى. ئەمدى مۇشۇ يەردە، ئەلۋەتتە، بۇندىن كېيىنكى نۇرغۇنلىغان نېمىلەرگە تەسىر كۆرسىتىشى مۇمكىن دېدىڭىز ئەمدى. مۇشۇ ئاشكارىلانغان ئاتالمىش مۇشۇ ساقچى ھۆججەتلىرى دۇنياغا قانداق تەسىر كۆرسەتتى سىزچە؟ ۋە بۇندىن كېيىنمۇ يەنە قانداق تەسىر كۆرسىتىشى مۇمكىن؟ چۈنكى داۋاملىق كۈن تەرتىپتە تۇرۇۋاتقان مەسىلە. ئۇنىڭدىن كېيىن بۇ ئاشكارىلانغاندىن كېيىن، ئەلۋەتتە، ھەممە يەردە، ھەممە دۆلەت بىر ئىپادە بىلدۈرگەن بولدى، گېرمانىيەدىن تارتىپ. سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ بۇ ساقچى ھۆججىتى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان زۇلۇم سىياسىتىنى تەكرار بىر ئىسپات قىلغان بولدى. بۇندىن ئەۋۋەل بىلىمىز، 2018دە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تەرەپتىنمۇ چىقارغان بىر دوكلات باردى. بۇ دوكلاتتا شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان بۇ لاگېر سىياسىتىنى ئەشەدە كۆرسەتكەن. قانچىلىك كىشى تۇتۇلغانلىقىنىمۇ مۆلچەرلەپ سۆزلىگەن. ئۇنىڭدىن كېيىن بۇ دۇنيادىكى بەزى بۇ ئۇيغۇر تەتقىقاتچىلارمۇ تاپقان بۇ ماتېرىياللارغا تايىنىپ تۇرۇپ، بۇ شەرقىي تۈركىستاندىكى بۇ زۇلۇمنى ھەممىسىنى ئىلمىي ئۇسلۇب بىلەن، پاكىت بىلەن، مەنبە بىلەن كۆرسىتىپ تۇرۇپ، بۇلارنى ھەممىسىنى ئوتتۇرىغا قويغان. ئەمما خىتاي داۋاملى بۇنى يالغان دېدى. 21-ئەسىرنىڭكى ئەڭ چوڭ يالغان ۋەقەسى دەپمۇ چۈشەندۈردى. غەربلىكلەر، بىلىسىلەر، بۇلار پاكىتلارغا ئەھمىيەت بېرىدۇ، مەنبەلەرگە ئەھمىيەت بېرىدۇ، راستلىققا ئەھمىيەت بېرىدۇ. ئەبەقى مەن دېگەن دوكلاتلار، تەتقىقاتچىلارنىڭكى ماقالىلىرى ھەممىسى بۇ ھەقىقەتنى كۆرسىتىۋاتىدۇ. ئەمما خىتاي يەنە يالغان دېگەندىن كېيىن، غەربلىكلەر يېنىدىن بىر ئوقۇنۇشقا باشلىدى. يەنى خىتاي داۋاملىق بىر نەرسىلەرنى يالغان سۆزلەيدىغان، يالغان گەپ قىلىدىغان ۋە بەزى ھەقىقەتلەرنى يوشۇرۇپ ماڭىدىغان ئۇ خاراكتېرنىمۇ ئۆگەنگەن بولدى. شۇنىڭغا بۇ ساقچى ھۆججىتىمۇ خىتاينىڭكى مۇشۇ يالغانچىلىقىنى تېخىمۇ بىر ئىسپات قىلىپ بەرگەن بولدى. ئەگەردە خىتاي يەنە مۇشۇنداق يالغان، يالغان دەپ ماڭىدىغان بولسا، بۇ غەربلىكلەر تېخىمۇ خىتايغا بولغان كۆز قاراش تېخىمۇ مەنپىيگە قاراپ ماڭدى ئەمدى. ئەمما خىتاي نېمە ئۈچۈن بۇنداق داۋام قىلىدۇ دېگەندە، مەنچە خىتاي ھازىر مەن دۇنيانىڭ ئىككىنچى ئىقتىسادىي كۈچى بولدۇم. مېنىڭ ھەممىسى ماڭا بىر ھۆرمەت قىلىش لازىم. مەن نېمە دېسەم شۇ بولىدۇ، مەن نېمە قىلسام شۇ بولىدۇ دېگەن بىر ئويغا ئىگىدەك تۇرىدۇ. بولمىسا بۇنداق ھەقىقەتلەرنىڭ قارشىسىدا يالغان بۇلار ھەممىسى. ئامېرىكىلىقلارنىڭكى، غەربلىكلارنىڭ خىتايغا قارشى ئوينىغان بىر ئويۇن ياكى بۇ شەرقىي تۈركىستانچىلار مۇشۇنداق خىتاينى قارىلاش ئۈچۈن ئېلىپ بارغان يالغان نەرسە دېيىش بىلەن قۇتۇلالمايدىغانلىقىنىمۇ بىلىش لازىم ئىدى. ئەمدى بۇ خىتاي بۇ ئىشنى مۇشۇنداق يالغانچىلىق دېگەن گەپنى داۋاملىق قىلىۋەرسە، ئەتىگۈن يەنى ساقچىنىڭكى نېمە، بۇ دوكلات ئەمەس، يا باشقا دوكلاتلار، باشقا ھۆججەتلەرمۇ چىقىشى مۇمكىن. بۇ كەلگۈسىدىمۇ بۇنىڭدىنمۇ جىق نەرسىلەرمۇ چىقىشى مۇمكىن. كى بەزى مەلۇماتلار مەنچە بەزى دۆلەتلەرنىڭ ئىستىخبارات تەشكىلاتلىرىدىمۇ بار دەپ ئويلايمەن. ئۇلارمۇ بەلكى ۋاقتى سائەت كەلگەن چاغدا ئۇنىمۇ ئوتتۇرىغا قويۇشى مۇمكىن. شۇنىڭغا ساقچى ھۆججىتى دېگەندەك بۇ خىل نەرسىلەر خىتاينىڭكى بۇ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان بۇ زۇلۇم سىياسىتىنى كۆرسىتىدىغان ھۆججەتلەر تېخىمۇ كۆپ چىقىدۇ دەپ ئويلايمەن. بۇ ۋاقتىدا ئەمدى خىتاي بۇنىڭغا قانداق جاۋاب بېرىدۇ، بۇ يالغان دېگەن گەپ بىلەن قانداق قۇتۇلالايدۇ؟ بۇنى ئەمدى خىتاي ئۆزى ئويلاش لازىم. ئەمما خىتاينىڭكى بۇ خىل پوزىتسىيەسى، بۇ خىل گەپ قىلىش قائىدىسى شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى خەلقئارادا داۋا ئېلىپ بېرىشىغا جىق پايدىسى بار. يەنى بەزى مۇھىتلارنى يارىتىپ بەرگەن بولدى. چۈنكى خىتاي داۋاملىق شەرقىي تۈركىستانچىلار بۇ بۆلگۈنچىلەر، بۇلار تېررورىستلار، بۇلار شۇ ياخشى ياشاۋېتىپ، ئاشۇنىڭغا شۈكران دېمەي، ئاشۇنىڭغا ماقۇل دېمەي، يەنە شۇ بۆلگۈنچىلىكنى قىلىۋاتىدۇ ۋە ياكى خىتايغا قارشى بەزى كۈچلەرگە ئەگىشىپ بۇ ئىشلارنى قىلىۋاتىدۇ دېگەن گەپلىرى ئەمدى بۇنىڭدىن كېيىن ئىشقا بەك يارىمايدۇ ئەمدى. چۈنكى ھەقىقەتلەرنى كۆرۈۋاتىدۇ. داۋا، نېمە ئۈچۈن بۇلار داۋا قىلىۋاتقانلىقىنى، داۋانىڭ ھەقلىق تەرىپىنى كۆرۈۋاتىدۇ. بۇ كۆرگەندىن كېيىن ئەمدى شەرقىي تۈركىستانلىقلارغا ياردەم قىلىشمۇ بۇ غەرب دۇنياسى ياكى خىتايغا قارشى، خىتاينىڭ قىلمىشلىقلىرىغا قارشى ئۇيغۇرلارغا ھېسداشچىلىق بىلدۈرگەن تەشكىلاتلار بولسۇن، مىللەت ۋەكىللەر، سىياسىيونلار بولسۇن، تەتقىقاتچىلار بولسۇن، بۇلار تېخىمۇ بۇ جەھەتتىن ئۇيغۇرلارغا ياردەم قىلىشقا تىرىشىدۇ. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى بۇ قىلمىشلىقلىرى بىز داۋا ئۈچۈن بىر پايدىلىق تەرىپىمۇ بار. خوش. ھەقىقەتەن دەپ ئۆتكىنىڭىزدەك ئەمدى مۇشۇ شۇنچىۋالا ئەمدى باشقا بىر نورمالدا بىر يازما ياكى بىر تەشكىلاتنىڭ پەقەتلا ئېغىزدا مۇشۇنداق زۇلۇم قىلىۋاتىدۇ دەپ بىر دەۋانى ئوتتۇرىغا قويغان بولسا، ھېچقانداق بىر ئالدىدا بىر دەلىل ئىسپات، ئوچۇق جىنايەتنىڭ پاكىتلىرى تۇرغان ئاساستا، خىتاي ئۇنىڭدىن ئىلگىرىكىنىمۇ ئىنكار قىلدى. ئەمما ماۋۇ رەسىملىك ھالەتتە ئوچۇق مانا نۇرغۇن تەتقىقاتچىلار ئاشۇ رەسىملەرنى بىردىن بىردىن تەتقىق قىلىپ تۇرۇپ، ئۇنىڭ ھەرگىز ساختا ئەمەسلىكىنى، ھەقىقەتەن ئاشۇ شۇ يەردە لاگېرنىڭ ئىچىدە تارتىلغان ئاشۇنداق كىشىلەر ئىكەنلىكىنى دېگەن خەۋەرلەرمۇ، ئانالىزلارمۇ چىقتى. ئەمما بۇ سىزچە مۇشۇ خىتاي يەنى قايسى يۈز بىلەن مۇشۇنچىۋالا ھۆججەتلەرنى ئامېرىكىنىڭ ئويۇنى، ئاباي يۇقىرى دېگىنىڭىزدەك، ئامېرىكىنىڭ ئويۇنى دېيەلىدى؟ مۇشۇنچىۋالا دەلىل ئىسپاتنىڭ ئالدىدا سىزچە خەلقئارا جەمئىيەتنىڭ بۈگۈن خىتايغا بىلدۈرگەن ئىنكاسى يېتەرلىك دەپ قارامسىز يەنى؟ بۇنىڭكى بىر قانچە سەۋەب بار. بىرسى، بۇ خىتاينىڭكى سىياسىي ئەنئەنىدە مۇشۇنداق يالغان گەپ قىلىش، كۆز بوياش بىر قائىدىسى بار. بۇ مەيلى كۇڭزىنىڭكى ئىدىيەسىندە بولسۇن، مەيلى بۇ سۈنزى ئۇرۇش سەنئىتى بار، سۈنزى بىڭفا دېگەن كىتابلاردا داۋاملىق ئاشۇنداق ئۆزۈڭنىڭ ئىچىدىكىنى ۋە چۈشەنچىنى داۋاملىق يوشۇرۇۋال دەيدۇ. چۈنكى باشقىسى بىلىۋالسا سېنى بوزەك قىلىدۇ دەيدۇ. شۇنىڭغا بۇ يوشۇرۇن قىلىش ئۈچۈن يالغان گەپ قىلىش بىر قابىلىيەتكە ئايلانغان خىتايدا. يەنى مەن خەقنى ئالدىۋالغاچقا، خەقنى يېڭىۋالغاچقا، بۇ ئاساس بولىدۇ دەيدۇ. نەتىجە ئېتىبارىدا بۇ ناھايىتى مۇھىم دەيدۇ. نەتىجە مۇھىم. شۇنىڭغا بۇ ئۇسلۇب جەھەتتە ۋە جەريان مۇھىم ئەمەس دېگەندەك بىر چۈشەنچە بار. بۇ خىتاينىڭكى سىياسىي مەدەنىيىتىگە سىڭىپ كەتكەن. شۇنىڭغا بۇ، مىسالغا، ساماۋىي دىنلەر دەيلى، ئاللاغا ئىشەنگەن دىنلەردە، مىسالغا، يەھۇدىي بولسۇن، خىرىستىيان بولسۇن، مۇسۇلمانلار بولسۇن، بۇلار يالغان گەپ قىلىشنى بۇ دىندە مەنئى قىلغان، ھەممىمىز بىلىمىز. ئەمما خىتاي بۇنداق دىنگە ئىشەنگەن ئەمەس. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى مەدەنىيىتىدە يالغان گەپ قىلىش بىر مەرىپەت، بىر ھۈنەركارلىق بۇ. ئانداق كۆرۈلىدۇ. قابىلىيەت دەپ قارايدۇ. ئىككىنچىسى ئەمدى، ئىككىنچىسى خىتاي بۇ قىلغان بۇ ئەسكىلىكنى خەقلەر بىلىۋالدى دەپ ئۈستىنى يېپىشقا تىرىشىۋاتىدۇ ئەسلىدە. ئەسلىدە بۇ بەزى نەرسىلەرنى ئىقرار قىلغان چاغدا ئاسان قۇتۇلىدۇ ئەسلىدىچۇ. ئەمما بۇ خىتاي دېمەككى بۇنى ئىقرار قىلساق بولمايدۇ دېگەن يەرگە كەلگەن بولسا كېرەك. ۋە شۇنداقلا ئاۋۇ زېھنىيىتىندە مۇنداق نەرسىمۇ بار. بۇ ئۇيغۇرلارنى ئېزىش، بۇلارنى يوقىتىش، ئاسسىمىلە قىلىش بۇ خىتاينىڭ سىياسىتىندە بىر ھەقلىق دەپ چۈشىنىش بىر قائىدە بار. يەنى بۇ يەرنى بىز ئىگىلىدۇق، بۇ يەرنى بىز بېسىۋالدۇق، بۇ يەردە بىز ئاسسىمىلياتسىيە قىلىمىز، بۇلارنى يوقىتىپ، بۇلارنىڭ كىملىكىنى خىتاي كىملىكىگە ئايلاندۇرىمىز دېگەن چۈشەنچە بۇلارنىڭكى سىياسىي ھەقلىق دېگەن بىر ئۇقۇم بار، يەنى سىياسىي ھەقلىق دەيدىغان. بۇ خاتا بولسىمۇ ھەقلىق دەپ كۆرۈش بار. يەنى شەرقىي تۈركىستانلىقلارنى كەمسىتكەنلىكىنى، ئايرىمچىلىق قىلىۋاتقانلىقىنى، كۆزلىمىگەنلىكىنى بۇ يەردىمۇ كۆرۈۋالغىلى بولىدۇ. يەنىلا مۇشۇ ئالدامچىلىق مەسىلىسىندە، مىسالغا، خەلقئاراغا مۇنداق تونۇتىدۇ: بىزدە 5000 يىللىق تارىخ بار، بىز ئەڭ كونا مەدەنىيەت دەۋلىتى، مەدەنىيەتلىك دەۋلەت ۋە يا خەلق. شۇنىڭغا بۇ مەدەنىي بولغاندىن كېيىن ئىنسانلار مەدەنىي ئۇقۇم بىلەن خىتايغا قارايدۇ. شۇنىڭغا بۇ خىتاي بىر گەپ قىلسا، ھەممىسى توغرا گەپ قىلىدۇ، يالغان گەپ قىلمايدۇ، خىتايدەك ئېسىل مىللەت يوق دەپ. مىسالغا، بىز كونا ئەرەبچە يېزىلغان ئەسەرگە قارىساق، بىر يەردىمۇ خىتاينى تەنقىد قىلغان بىر يەر يوق. ساپ خىتاينى ماختىغان يەرلەر بار. شۇنىڭغا بۇ خەلقئارادىمۇ خىتايغا بىر ئاشۇنداق مۇسبەت بىر شەكىلدە بىر كۆز قاراش بار. خىتاي بۇنىڭدىنمۇ پايدىلىنىشنى تىرىشىۋاتىدۇ. يەنى مەن بۇلارغا يالغان گەپ قىلسام، بۇلار ئىشىنىدۇ دەپ. يىغىپ كەلگەن چاغدا ئەمدى بىر دىكتاتورلۇق بىر ھاكىمىيەتنىڭكى بىر ئالاھىدىلىكىدۇر بۇ. يەنى يالغان گەپ قىلىش. ھەم ئۆزىنىڭ خەلقىگە يالغان گەپ قىلىش، ھەم دۇنياغا يالغان گەپ قىلىش. سەۋەب ئۆزىنىڭكى مۇشۇ ھاكىمىيىتىنى قوغداپ قېلىش. بۇ دىكتاتورلۇقلارنىڭكى مۇستەملىكە ھاكىمىيەتلەرنىڭكى بىر ئالاھىدىلىكىدۇر. ئەمما بۇ نەگىچە؟ يەنى يالغان گەپلەر داۋاملىق بىر يەرگىچە توختايدۇ. شۇنىڭغا بۇ خىتاي كەلگۈسىدە سىياسەتنى ئۆزگەرتمىگەن تەقدىردە، بۇنىڭدىن كېيىن دۇنيا خىتاينى يالغانچى بىر دەۋلەت دەپ تونۇيدىغانغا باشلايدۇ. مىسالغا، ئەۋەت، كۇڭزىنىڭ ئىدىيەسى دېدىم. كۆپىنچە ئىنسانلار كۇڭزىنىڭ ئىدىيەسى دېگەن چاغدا ياخشى گەپ قىلىدىغان بىر ئادەم، ناھايىتى ھېكمەتلىك گەپلەرنى قىلىدىغان بىر ئادەم. مىسالغا، بۇ تارىختىكى يۇنۇس ئەمرادەك، مەۋلانادەك ئۇنداق گەپ قىلىدىغان بىر ئادەم دەيدۇ. ئەسلىدە ئۇنداق ئەمەس. ئۇ يالغۇزلا بىر تەرەپ. چۈنكى جەمئىيەتنى، خەلقنى يەنى ياتىشتۇرماق ئۈچۈن، ئۇلارنى ئىسيان چىقارماسلىق ئۈچۈن، ئۇلارنىڭ ھېلىقى باش كۆتۈرۈپ ھۆكۈمەتكە قارشى چىقماسلىقى ئۈچۈن دېيىلگەن ياخشى گەپلەر ئۇلار. ئەمما يەنە بىر تەرىپى بار. يەنى بۇ دىكتاتورلۇق بۇ ھاكىمىيەتنى قوغداپ قېلىش جەھەتتە نۇرغۇن گەپلەر بار. ئاساس گەپلەر بۇ يەردە. بۇنى دۇنيادا تېخى ئېنىق تونۇغانلار يوق. ئەمدى بۇ سىنولوگلار، يەنى خىتاي ئىلمىنى بىلىدىغانلار بەلكى بىلىدۇ، ئەمما كۆپىنچە ئادەم بىلمەيدۇ. شۇنىڭغا خىتايمۇ مۇشۇنىڭدىن پايدىلىنىۋاتىدۇ. دۇنيا بىزنى مۇنداق توغرا، مۇنداق ئۆزى كۈتكەندەك چۈشىنىدۇ. دۇنيامۇ خىتاينى ئەسلىدە خاتا چۈشىنىدۇ. شۇنىڭغا بۇ كەلگۈسىدە ئەۋەل دېگەندەك خىتاينى تونۇغانسېرى خىتاينىڭكى ئاشۇ يامانلىق تەرەپنى ھەممىسىنى ئوتتۇرىغا چىقىرىدىغان بىر دەۋر ئالدىمىزدا، ئالدىمىزدىكى يىللاردا باشلايدۇ دەپ ئويلايمەن. خوش، خوش. كۆپ رەھمەت، دوكتور. ئەمدى مۇشۇ دېگىنىڭىزدەك ئەمدى خىتاينىڭ رەزىللىكىنى، خىتاينىڭ بۇ نومۇسسىزلىقىنى، جىنايەتلىرىنى مۇشۇنچىۋالا دەلىل-ئىسپاتلار ئالدىدا ئىنكار قىلىۋاتقانلىقىنى پۈتۈن دۇنيا كۆرۈۋاتىدۇ. ھەيران قېلىۋاتىدۇ ھەقىقەتەن خىتاينىڭكى بۇنچىلىك دەرىجىدە بۇ كۆزنى يۇمۇپ تۇرۇۋالغانلىقىغا. بىر تەرەپتىن يۇقىرىدا دېگىنىڭىزدەك ئۇيغۇر دەۋاسىغىمۇ، ئۇنىڭ ئىلگىرىلىشىگە، خەلقئارا كۈن تەرتىپتە كۈچلۈك بىر شەكىلدە ئورۇن ئېلىشىغا بۇ ئەلۋەتتە ھەسسىسىنى قوشتى. ئەمدى سىزچە ھەرقانچە ئۇنى ئىنكار قىلسىمۇ، نۇرغۇن شىركەتلەر دەمسىز، پارلامېنتلار بۇ يەردىكى نۇرغۇن خىتايغا بېرىۋاتقان جازالار، مىسال، ياۋروپانىڭكى نېمىسى، ھەتتا مەن بىردەمدىن كېيىن ئامېرىكىنىڭكى مۇشۇ مەجبۇرىي ئەمگەك قانۇنى ھەققىدىمۇ توختىلىمىز. بۇ جازالار كۈنسېرى خىتايغا يۈرگۈزۈلۈۋاتىدۇ، ھەم ھەر خىل جازا قارارلار ئېلىنىۋاتىدۇ. خىتاي قاچانغىچە بەرداشلىق بېرەلەيدۇ بۇ شەكىلدە كۆزنى يۇمۇۋېلىش بىلەن سىزچە؟ خىتاي ئەگەردە ئەقىللىق بولسا، ھازىردىن باشلاپلا سىياسىتىنى ئۆزگەرتىشقا تىرىشىدۇ دەپ ئويلايمەن. ئەمما ھازىرقى خىتاي ھاكىمىيىتى بۇنداق ئۆزگەرتىدىغان بىر نىيىتى يوقتەك تۇرىدۇ. بىز گەرچە مۇشۇ 10-ئايدا ئېچىلماقچى بولغان خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ 20-قۇرۇلتايدا بەلكى بىر ئۆزگىرىشلەر بولۇپ قېلىشى مۇمكىن دەپ كۈتۈۋاتىمىز. ئەسلىدە ئىشەنمەي تۇرۇپ كۈتۈۋاتىمىز. يەنى خىتاي بىر مەزگىلگىچە بۇنىڭغا بەك ئىشىنىپ كەتمەيدۇ دەپ، نېمە، ئۆزگەرتمەيدۇ دەپ ئويلايمەن. خوش. ئەگەردە بۇنداق داۋاملىق قىلىدىغان بولسا، خىتاينىڭكى ئىناۋىتى، ئوبرازى بۇزۇلغاندەك، بۇنىڭدىن كېيىنكى خىتاينىڭكى مەيلى دىپلوماسىي مۇناسىۋىتى بولسۇن، تىجارىي، ئىقتىسادىي مۇناسىۋىتى بولسۇن، بۇ يەرگىمۇ تەسىر يەتكۈزىدۇ ئەسلىدە. ئەمما مۇ يەردە بىر پارانتېز ئىچىدە، تىرناق ئىچىدە دەپ ئۆتەي. بۇ ئىقتىساد، تىجارەت مەسىلىسى كەلگەن چاغدا نۇرغۇن بۇ ئوقەتچىلەر مەنپەئەتنى جىقراق ئويلاپ، باشقا، مىسالغا، ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە، ئىنسانىيەت، ئۇيغۇرلارنىڭكى بۇ تارتىۋاتقان بۇ زۇلۇم، باشقىلارغا بەك كۆڭۈل بۆلمەيدىغان ئەھۋال بار. خىتايمۇ مۇشۇنىڭدىن پايدىلىنالايدۇ ئەمدى. بەلكى خىتاي شۇنداق ئويلاۋاتىدۇ، مېنىڭ بازىرىم چوڭ. يەنى دۇنيادا بەش ئادەم بولسا، بىر ئادەم مۇشۇ بازاردا. بۇنداق بىر چوڭ بازارنى 50-60 دانە دەۋلەت ئاران شەكىللەندۈرەلەيدۇ، بۇنداق چوڭ بازارنى. بۇ بازارغا ھەممىسى ئېھتىياج بار دەپ، 40 يىلدىن بېرى بۇنى كۆردى. بېقىنىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭ ئىشلەپچىقىرىش كۈچىمۇ چوڭ بولغاچقا، نۇرغۇن دەۋلەتلەرنىڭكى مۇشۇ ئوقەتچىلەر بۇنىڭدىن پايدا ئالالايدۇ. ۋە ھازىر مۇشۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيىسىنىمۇ مۇشۇ ئىقتىسادنى ۋاسىتە قىلىپ ئويناۋاتىدۇ. يەنى خەقلەرنى ئۆزىگە بېقىندۇرۇش، باغلاش ئۈچۈن ياكى باشقا دەۋلەتلەرگە مەبلەغ سېلىش يولى بىلەن، بەلكى بەزىلىرىنى قەرزدار ھالىغا تاشلاپ قويۇپ، ئۆزىگە بېقىندۇرۇش دېگەندەك بۇ سىياسەتنى ئويناۋاتىدۇ. ئەتىگۈن بۇنىمۇ جىق ئادەملەر تونۇپ يېتىپ، خىتاينى تەنقىد قىلىدىغان بىر مەسىلىگە ئايلىنىدۇ دەپ ئويلايمەن. ئەمدى خىتاي قاچان بۇنى، قاچانغىچە مۇشۇنداق داۋام قىلىدۇ دېگەندە، بۇنى دېمەك بىراز قىيىن. ئەمما خىتاينىڭكى سىياسىي مەدەنىيىتىندە بىر سۆز بار، بيەنتۇڭ دەيدىغان بىر سۆز. يەنى ئۆزگەرگەندىن كېيىن يوللار ئېچىلىدۇ دەپ. شۇنىڭغا بۇ خىتاينىڭ ئىچىدە ئەگەردە شى جىنپىڭنىڭكى مۇشۇ ھاكىمىيەت بېشىغا كەلگەندىن بېرى ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتنى بۇزۇپ بولدى، ياۋروپا بىلەن بولغان مۇناسىۋەتنى بۇزۇپ بولدى، يالغۇزلا مۇشۇنداق رۇسىيە بىلەن مۇناسىۋەتنى داۋام قىلىۋاتقانلىقىنى، پاكىستاندەك بىر نەچچە دەۋلەت بىلەن يېقىن بولغانلىقىنى ۋە بۇ ئۇيغۇر مەسىلىسى، تىبەت مەسىلىسى، تايۋان مەسىلىسىدىن تۈپەيلى خىتاي ھاكىمىيىتىنىڭ قانداق ۋەھشىي، دەھشەت بولغانلىقىنى بۇ كۆرسەتكەن بولدى، بۇ كۆرسەتتى دەپ. خوش. ھەمدە بۇ خىتاينىڭ ئىقتىسادىنى خاتا بىر ئىقتىسادىي سىياسەت بىلەن ئېلىپ بارغاچقا مۇشۇ كۈنگە چۈشۈپ قالغانلىقىنى. ئەسلىندە باش مىنىستىر لى كېچياڭنىڭكى ئىقتىساد سىياسىتى توغرا بولغانلىقى دەپ تۇرۇپ، ئەگەردە شى جىنپىڭنى يىقىتىدىغان بىر ئىش بولۇپ قالسا، ئۇ ۋاقتىدا بەلكى ئۆزگىرىش مۇمكىن. خىتايدا ھەممىسى بۇ شى جىنپىڭدەك دۆت ئەمەس ئەمدى. ئەقىللىق ئادەملەرمۇ بار. بۇ دېگەن ئەقىللىق يالغۇز مۇشۇ ئۇيغۇرلارغا بىر پايدىسى بولىدۇ مانادا دېمەيۋاتىمەن. تېخىمۇ يۇمشاق، ئەمما تېخىمۇ ئۇزۇن مۇددەتلىك بىر سىياسەتنى ئېلىپ بارغان چاغدا، ماۋۇ خىتاينىڭ كۈتكەن بۇ ئەبەقى دېگەن پۈتۈن مەسىلىلەرمۇ يۇمشىغان بولىدۇ. خىتاينىڭ كۈتكەن بىر ۋەزىيەتنىمۇ يارىتىپ بېرىدۇ. يەنى بۇ شى جىنپىڭنىڭكى بۇ سىياسىتى قاچان تۈگەيدۇ، ئۇنى ياخشى بىلمەيمىز. بەلكى ئۇنىڭ ئۆزگىرىشىدە بەلكى چۈشىنىپ قالارمىز دەپ كۈتۈۋاتىمىز، ئەمما بۇ غەربلىكلەر بىلەن بولغان بۇ يىرىكلىك مۇناسىۋىتى خېلى بىر يىلغىچە داۋام قىلغاندەك تۇرىدۇ. يەنى ئاخىرى بېرىپ خىتاي ھەر جەھەتتىن زىيان تارتىشقا باشلىغان ۋاقتىدا، بەلكى خىتاينىڭ ئىچىدىمۇ، بولۇپمۇ پارتىيىنىڭ ئىچىدىمۇ بەلكى ئىختىلاپلار چىقىشى مۇمكىن. يەنە بىرسى، بۇ بىز خىتاينىڭكى تارىختىكى سۇلالىلەرگە دىققەت قىلغان بولساق، بۇ سۇلالىنىڭ يىقىلىشى كۆپىنچە ئىسيان بىلەن تۈگىگەن. ۋە بۇ ئىسيان قىلغان چاغدا ئۆلۈم بەك كۆپ بولغان، يەنى بەك ئېغىر بىر زىيانغا ئۇچرىغان. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى بۇ خىل ھاكىمىيىتى، ھازىرقى كوممۇنىست پارتىيە ھاكىمىيىتى ئۆزىنىڭ خەلقىگە ئەگەردە بەزى مەنپەئەتنى بېرەلمىگەن تەقدىردە، مىسالغا، ئىقتىسادىي جەھەتتە، تۇرمۇش جەھەتتە، ئازراق بولسىمۇ بىر ئەركىنلىك جەھەتتىن بېرەلمىگەن تەقدىردە، ئىچىدىنلا ئىسيان چىقىشى مۇمكىن. چۈنكى بۇ نوپۇز خىتاينىڭكى تەرەققىياتىغا بىر پايدىلىق بولدى. ئەمما ۋاقتى سائىتى كەلگەندە بۇ نوپۇزمۇ ئاشۇ ھاكىمىيەتنى يىقىتىدىغانغىمۇ خېلى كۆپ كۈچ قوشىدۇ. شۇنىڭغا بۇ تاڭ سۇلالىسىنىڭ بۇ پادىشاھسى تاڭ تەيزۇڭنىڭ بىر سۆزى بار. خەلق دەيدۇ، دېڭىزدەك دەيدۇ. ئۇ پەرخۇتنى ھەم توشۇيالايدۇ، ھەم پەرخۇتنى يىقىتالايدۇ دەيدۇ. يەنى خەلق ۋاقتى كەلسە، ئاشۇ ھاكىمىيەت دېگەن پەرخۇتنىمۇ يىقىتىدۇ دېگەن گەپ ئەمدى. شۇنىڭ خىتاينىڭكى ما جەھەتتىمۇ بىر مەسىلىلەرمۇ بولۇپ قېلىشى مۇمكىن. تارىختا نۇرغۇن ھېلىقى دەۋلەتلەر ئەڭ كۈچلۈك ۋاقتىدا ئىسيان چىققان، ئەڭ كۈچلۈك ۋاقتىدىمۇ يىقىلىپ كەتكەن دەۋلەتلەرمۇ بار. يەنى يىقىلىش يالغۇزلا ئاستا-ئاستا بولمايدۇ. بەزەن تۇيۇقسىز بىر ۋەقە چىقىپمۇ يوقىلىپ كېتىشىنىڭكى ئېھتىمالى بار. مەنچە خىتاينىڭكى مۇتەخەسسىسلىرى مەن دېگەنلەرنى بىلىۋاتىدۇ دەپ ئويلايمەن. بەلكى بىر سىياسەتنى ئۆزگەرتىشنىڭكى يولىنىمۇ ئىزدەۋاتقان بولۇشى مۇمكىن. پەقەت شى جىنپىڭ بۇنىڭغا ئۇنىمايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى شى جىنپىڭ ئەگەردە بۇ ئۆزگىرىشنى قوبۇل قىلىپ قالسا، بۇرۇنقى قىلغان ئىشلارنىڭ ھەممىسىنىڭ خاتا بولغانلىقى ئوتتۇرىغا چىقىدۇ. يەنى شى جىنپىڭ بۇ خاتالىقنى قوبۇل قىلماسلىق ئۈچۈن بولسىمۇ، مۇشۇ ئۆزگىرىشكە قارشى چىقىدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭغا شى جىنپىڭنىڭ كېتىشى بىلەن بەلكى بىر ئۆزگىرىش بولۇپ قېلىشى مۇمكىن دەپ چۈشىنىمەن. خوش، خوش. ھەقىقەتەن ئەمدى ئەسلى سوئالىم قاچانغىچە داۋام قىلىدۇ ئەمەس، قاچانغىچە خەلقئارانىڭ بېسىمىغا بەرداشلىق بېرەلەيدۇ دېگەن سوئالىمتى. ئاخىرىدا ئۇنىڭمۇ جاۋابى چىققان بولدى. ئەمدى ھەر قانداق بىر زوراۋان ھاكىمىيەت ئىقتىساد بولمىسا، ھۆكۈمرانلىقىنى داۋاملاشتۇرۇپ ماڭالمايدىغۇ. ئەمدى ھازىر، مەسىلەن، روسىيەگە تەرەپ-تەرەپتىن كۈندە پۈتۈن دۇنيا ئارقا-ئارقىدىن جازا يۈرگۈزۈۋاتىدۇ، مەسىلەن. ئۇنىڭمۇ قانچىلىك بەرداشلىق بېرىدىغانلىقىنى كۆرىمىز ئەمدى. دېمەك، خىتاينىڭ ئاجىزلىشىشى ئۈچۈن، خىتاينىڭ تېز چۆكۈشى ئۈچۈن، بۇ زوراۋانلىقلىرىنى قىلالماسلىقى ئۈچۈن تەرەپ-تەرەپتىن خەلقئارانىڭ بۈگۈن ئارقا-ئارقىدىن چىقىۋاتقان بۇ جازالار تېخىمۇ بەك كۈچەيگەن ۋاقتىدا، ئۇنىڭغا ئېقىۋاتقان قانلار شۇ تومۇرلىرى كېسىلگەن ۋاقتىدا ئاندىن كېيىن پەسىيىشى مۇمكىن بەلكىم دەپ قارايمەن، دوكتور. ئەمدى شۇ، ئەمدى بىراز نېمىگە قايتىپ كەلسەك، ئەمدى سىرتتىكى نېمىمىزمۇ كۈچىيىۋاتىدۇ ئەمدى. بۇ پاراللېل ھالدا ۋەتەندىكى زۇلۇم كۈچىيىش بىلەن بىرگە چەت ئەلدىكى دەۋامۇ كۈچىيىۋاتىدۇ. ئۇنىڭ جۈملىسىدىن ھەم، مەسىلەن، نۇرى تۈركەل ئەپەندىم ۋە ياپونىيەدە ئىككى ھەمشىرىمىز، ئىككى ئۇيغۇر قىزى ۋە بىر خانىم رەسمىي سىياسەتكە قەدەم قويدى. نۇرى تۈركەل ئەپەندىم بولسا ئامېرىكا خەلقئارا دىنىي ئەركىنلىك كومىتېتىنىڭكى رەئىسى بولۇپ سايلاندى. بۇ، ئەلۋەتتە، خىتاينى ئېغىر بىئارام قىلىدىغان مەسىلە ئەمدى. مەيلى دۇنيانىڭ قانداق يېرىدە بىر ئۇيغۇر بۇنداق ئاكتىپ، چۈنكى شەرقىي تۈركىستان مەسىلىسىنى، ئۇيغۇرلارنىڭ تارتىۋاتقان مەسىلىلىرىنى تېخىمۇ كۈچلۈك بىر شەكىلدە تىلغا كەلتۈرۈش، تىلغا ئېلىش ئۈچۈن. بۇ ۋەزىيەتلەرگە قانداق قارايسىز سىز؟ ئەمدى بۇ داۋانى چەت ئەلدە ئېلىپ بارىدىغان بىر سىياسەت بولغاندىن كېيىن، چەت ئەلدە بىر كۈچ قازىنىش ئۈچۈن بۇ ھەر دۆلەتتە ئۆزىنىڭكى بۇ سىياسىي ئەھۋاللىرىغا قاراپ، بۇ قانۇنىي تۈزۈمگە قاراپ، مەنچە ئۇيغۇرلار سىياسەتكە كىرىش لازىم. بەلكى بۇ بىرىنچى ئەۋلادلارنىڭكى كىرىشى بىراز قىيىن بولىدۇ. ئەمما ئىككىنچى ئەۋلادلار، ئۈچىنچى ئەۋلادلار كىرىش لازىم دەپ ئويلايمەن. بۇ يالغۇزلا بۇ نېمىدە، ژاپونىيەدە ئەمەس، ئاۋسترالىيەدىمۇ بۇنداق بىر ئەھۋال بولدى. تۈركىيەدىمۇ بولۇش لازىم ئەسلىدە. نۇرغۇن مۇشۇ ياۋروپا دۆلەتلەردىمۇ بولۇش لازىم. بۇ باشقا دۆلەتلەرنىڭ سىياسەتنىڭ ئىچىگە كىرگەن تەقدىردە، ئۇنىڭدىن كېيىن بۇ داۋانى تېخىمۇ توغرا يولدا ۋە نەتىجە ئالالايدىغان بىر يولدا ماڭغىلى بولىدۇ. يالغۇزلا شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى بىلەن بىر يەرگىچە بارغىلى بولىدۇ. مىسالغا دەيلى، شەرقىي تۈركىستان داۋاسىنى خەلقئاراۋىلەشتۈرۈش بۇ جەرياندا، يەنى بۇ باسقۇچلاردا ئاشۇ ياشاۋاتقان دۆلەتلەردە سىياسەتكە كىرىش، پارتىيە ئەزاسى بولۇش، ھۆكۈمەتكە كىرىش بىراز قىيىن بولدى. 2018دىن كېيىن بۇ شەرقىي تۈركىستان داۋاسى خەلقئاراۋىلەشتى. خەلقئاراۋىلەشكەندىن كېيىن، بۇنىڭدىن كېيىن سىياسىي ھەرىكەتلەر، پائالىيەتلەر كۆپرەك بولۇشى لازىم. يەنى نورمال بىرىنچى قەدەمدىكى ئۇ پائالىيەت ئەمەس. شۇنىڭغا بۇ ئىككىنچى باسقۇچتا خەلقئاراۋىلەشكەن بىر شەرقىي تۈركىستان مەسىلىسىدىن پايدىلىنىپ، سىياسەتكە كىرىش لازىم. چۈنكى دۇنيا شەرقىي تۈركىستان مەسىلىسىنى تونۇپ بولدى، ئۇيغۇرلارنى تونۇپ بولدى، بۇلارغىمۇ ھېسداشچىلىق بىلدۈرمەك ئىستەيدۇ. ئەمما قانداق قىلىشنى بەلكى بەزىلەر بىلمەيدۇ. ئەمما سىياسەتكە كىرەيلى، بىزنى قوللاڭلار دەپ مۇشۇ يولدا كىرىش توغرا بولىدۇ دەپ ئويلايمەن. مەيلى ئاۋسترالىيەدە بولسۇن، مەيلى ژاپونىيەدە بولسۇن. مىسالغا بۇ مىللەت ۋەكىللەرنىڭكى نامزاتلىرىدا كۆپرەك سورايدىغان سوئاللار شۇ ئۇيغۇر ۋە شەرقىي تۈركىستان مەسىلىسى. دېمەككى، بۇ مەسىلىگە كۆڭۈل بۆلىدىغان جىق ئادەملەر بار. جىق ئادەم بار دېگەن گەپ ئەمدى بۇ سېنىڭكى سايلىنىشىنىڭكى ئېھتىمالىنى يۈكسەلتىدۇ دېگەن گەپ. شۇنىڭغا بۇ ئەگەردە ئىمكانلىرى بولغانلار بولسا، مۇشۇ سىياسەتلەرگە كىرسۇن. ۋە خەلقئارادىكى بۇ دۆلەتلەردە قانداق سىياسەت ئېلىپ بارىدىغانلىقىنى، قانداق دېموكراتىيە تۈزۈمدىن قانداق پايدىلىنىدىغانلىقىنى ۋە قانداق ئۈزۈپ چىقالايدىغانلىقىنى ھازىردىن باشلاپلا ئۇيغۇرلار ئۆگىنىش لازىم. ئەگەردە بۇنى قىلالىغان تەقدىردە خەلقئارادا تېخىمۇ بىر كۈچكە ئىگە بولىدۇ. داۋانىڭكى ئىلگىرىلەش ئۈچۈن، داۋانىڭ يۈكسەك بىر پەللىگە كېلىش ئۈچۈن كۆپ پايدىسى بولىدۇ. يەنى ئۇيغۇرلار بۇنى تەشۋىق قىلماق لازىم دەپ ئويلايمەن. ھەقىقەتەن دېگىنىڭىزدەك، پۈتۈن دۇنيادا خەلقىمىز بۇ ساھەنى ھەرگىز سەل قارىماسلىقى كېرەك دەپ قارايمىز. تۈنۈگۈن، مەسىلەن، دوكتور ھاجى قۇتلۇق قادىرى بىلەن سۆھبەت قىلدۇق مۇشۇ ياپونىيەدىكى مەسىلە ھەققىدە. ئەمدى سىز يەنە بىر مۇشۇ يەردە سورىسام، ياپونىيەدىكى، مەسىلەن، ئەرفىيە خانىم ياپونىيەدىكى ھازىرقى ھاكىمىيەت ئۈستىدىكى لىبېرال دېموكراتلار پارتىيىسىدىن نامزات، كۈچلۈك بىر نامزات ھالىدىكەن، ھەمدە ھازىر باش ۋەزىر فۇمىئو كىشىدا تەرىپىدىن ناھايىتى قوللاشقا ئېرىشىپ، سايلام ئۈچۈن جىددىي تەييارلىق قىلىۋاتىدۇ. گۈلىستان خانىم بولسا مىللەتچى پارتىيىسىدىن نامزات بولۇپ خىزمەت قىلىۋېتىپتۇ ھەمدە ھازىر. سىزچە ياپونىيە بىلەن خىتاينىڭ ئوتتۇرىسىدا بۇنداق بىر قەدەمنىڭ مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى، مەسىلەن، بۇ ئوتتۇرىغا چىقىرىلىشى ياپونىيە خىتاي مۇناسىۋىتىگە، ئەگەر رەسمىي بۇلار سايلىنىپ قاپ قالسا، تەسىر كۆرسىتىشى مۇمكىنمۇ؟ ياكى ياپونىيەنىڭ بۇ قەدەمنى بېسىشى، چۈنكى بۇ يەردە بىر يېشىل چىراغ چوقۇم يېقىپ بېرىلىشى، يېقىپ بېرىلگەن بولۇشى كېرەك ئەمدى بۇلارنىڭ ئالدىغا چىقىرىلىشى ئۈچۈن. ياپونىيە سىزچە نېمىلەرنى ئويلاپ بۇ قەدەمنى باسقان دەپ قارايسىز؟ ئەمدى ژاپونىيە مەۋجۇت ھۆكۈمىتى بۇنىڭغا قانداق قارايمەن دەپ دەپ بەرمەيدۇ. ئەمما مىللەت ۋەكىلى بولغاچقا ھېچكىم بىر نېمە دېيەلمەيدۇ. ئەگەردە ئۇنىڭكى شەرتلىرى توشقان بولسا، ھەرقانداق بىر پارتىيىگە ئەزا بولۇپ، نامزات بولۇپ، ئوتتۇرىغا چىققىلى بولىدۇ. بۇ دېموكراتىيە دۆلەتلەرنىڭكى بىر قائىدىسى. پەقەت ئەگەردە سايلىنىشنىڭكى ئېھتىمالىمۇ يۇقىرىكەن. سايلىنىپ قالغان تەقدىردە، تەبىئىي خىتاي بۇنىڭدىن نارازىلىق بىلدۈرۈشى مۇمكىن. ئەمما ئوچۇق ئاشكارا چوڭايتىپ قىلمايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى ژاپونىيە ۋە خىتاينىڭ ئارىسىدىكى بۇ مۇناسىۋەتنىڭ تېخىمۇ ھېلىقى يىرىكلەشتۈرگەن مەسىلە ژاپونىيە ۋە ئامېرىكا مۇناسىۋىتى، ژاپونىيە ۋە تايۋان مۇناسىۋىتى. بۇلار ئەمدى، بۇ مۇناسىۋەتلەر خىتاي ئۈچۈن ناھايىتى ئەھمىيەتلىك ۋە خىتاي جەھەتتىن دېگەندە خەتەرلىك مۇناسىۋەتلەر. شۇنىڭغا بىر ئۇيغۇر خانىمنىڭكى سايلىنىپ قېلىشى مىللەت ۋەكىلى بولۇپ، كەلگۈسىدە بەلكى ھۆكۈمەتتىمۇ يەر ئېلىشى مۇمكىن. سايلىنىپ قېلىشى خىتاي بىلەن بولغان، ژاپونىيە خىتاي بولغان مۇناسىۋىتى بەك چوڭ يىرىكلىك بولمايدۇ دەپ ئويلايمەن. ئەبەقى مەن دېگەن ژاپونىيە ئامېرىكا مۇناسىۋىتى، ژاپونىيە نېمە، دېڭىزلارغا ئېچىلىشى، ئاسىيا پاسىفىكتا ئۆزىنىڭ تەسىرىنى يارىتىشى دېگەندەك، ھىندىستان بىلەن ئىستراتېگىيە مۇناسىۋەت قۇرۇشى دېگەندەك، بەي دېگەن تايۋان مەسىلىسىگە كۆڭۈل بۆلۈش دېگەندەك مەسىلە بىلەن سېلىشتۇرغان ۋاقتىدا بۇ مەسىلە چوڭ مەسىلە ئەمەس خىتاي جەھەتتىن. ئەمما بىر ئەمەس، ئىككى، ئۈچ، تۆت، بەش بولۇپ قالسا، ئۇ ۋاقتىدا بەلكى خىتاي چىچاڭلىشىشقا باشلاشى مۇمكىن. چۈنكى بۇنى ژاپونىيە ئەتەي قىلىۋاتىدۇ دەپ ئاشۇنداق دېيىشى مۇمكىن. ئەمما شۇنى، خىتاي شۇنى بىلىش لازىم. خەلقئارانىڭ نۇرغۇن دۆلەتلەردە، مىسال، دۇنيانىڭ ئۈچتە ئىككى دۆلەت دېموكراتىيە تۈزۈم بىلەن باشقۇرۇلۇۋاتىدۇ. دېموكراتىيە تۈزۈمدە شەرتلەر توشقان بولسا، ھەممىسى مىللەت ۋەكىلى بولالايدىغان ھەققى بار. ھە، سايلىنىپ سايلانماسلىق ئۇ باشقا بىر مەسىلە. خىتايدا بۇنداق ئەمەس، چۈنكى كوممۇنىست پارتىيە كىمنى تەيىن قىلغان بولسا، كىمنى تاللىغان بولسا، شۇ تاللىنىدۇ. ئەمدى خىتاينىڭكىنى بىز تاللاندى دەپ چۈشىنىمىزدە، ئەمدى سايلاندى دەپ چۈشەنمەيمىز، ئەمما بىز سايلاندى دەپ ئانداق دەيمىز. ئەسلىدە تاللاندى-دە. شۇنىڭغا بۇ ژاپونىيەدە ۋە نۇرغۇن دۆلەتلەردە، غەربىي ياۋروپا دۆلەتلەردە كەلگۈسىدە بۇنداق مىللەت ۋەكىللەر كۆپ، شەرقىي تۈركىستانلىق بولۇپ، مىللەت ۋەكىلى بولغانلار كۆپ چىقىدۇ دەپ ئويلايمەن. بۇ كۆپەيگەنسېرى خىتاي بەلكى چىچاڭلىشىشى مۇمكىن بۇ ۋاقتىدا. بەلكى ئۆزىنىڭكى تاللىغان مىللەت ۋەكىللىرىنى بۇ مىللەت ۋەكىللەر بىلەن سېلىشتۇرۇشقا تىرىشىشى مۇمكىن. ئۆزىنىڭكى تاللىغان مىللەت ۋەكىلىنى، بۇ مىللەت ۋەكىللەرنى، يەنى چەت ئەلدە سايلانغان ئۇيغۇر، شەرقىي تۈركىستانلىق مىللەت ۋەكىللەرنى تەنقىد قىلىش، بۇلارغا قارشى چىقىش ئۈچۈن بەلكى بەزى تەشۋىقاتلارنى قىلىشى مۇمكىن. ئەمما بۇ خىتاينىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسى بىلەن تۈپەيلى ئوبرازىنىڭ بۇزۇلۇشى بۇ مەسىلە بىلەن تېخىمۇ بۇزۇلۇشقا قاراپ ماڭىدۇ دەپ مەن ئويلايمەن. رەھمەت. دېگىنىڭىزدەك، ئاللىبۇرۇن خىتاينىڭ چاپارمەنلىرى ھۇجۇم قىلىشقا باشلاپ بوپتۇ ھەر ئىككىلىسىگە. ھەر خىل تەرەپ-تەرەپتىن، مەيلى شۇ يەردە تۇغۇلۇپ چوڭ بولغان ياپونىيەلىك بولۇپ كەتكەن خىتايلار ئارقىلىق بولسۇن ۋە ياكى باشقا شەكىلدە ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدە ئۇلارنىڭ ئوبرازىنى خۇنۈكلەشتۈرۈش ئۈچۈن ھۇجۇم باشلاپ بوپتۇ. ئىنشائاللا خەيرلىك بىر شەكىلدە نەتىجىلىنەر. ئەمدى دوكتور، مۇشۇ يەردە بىر بەلباغ، خىتاينىڭكى بۇ ئاتالمىش بىر بەلباغ، بىر يول سىياسىتى ئارقىلىق نۇرغۇن دۆلەتلەرنى چاڭگىلىغا ئېلىش ئۈچۈن تىرىشىۋاتقانلىقىنى يىللاردىن بۇيان سۆزلەۋاتىمىز. بۇنىڭ خەتىرىنى تونۇپ يەتكەن نۇرغۇن دۆلەتلەر بۇ يەردىن چېكىنىپ چىقىۋاتقانلار بار. غەربمۇ ئاگاھلاندۇرۇۋاتىدۇ. ئەمدى مۇشۇ G7 گۇرۇھىنىڭ ھازىر ئېچىلىۋاتقان بىر يىغىندا بۇ يەردىكى دۆلەت، يەنى يەتتە دۆلەت گۇرۇھى باشلىقلىرىنىڭ ھەممىسى 600 مىليارد دوللار يىغىپ، مۇشۇ پىلانغا قارشى ھەرىكەت قىلىدىغانلىقىنى بىلدۈردى ئەمدى. بۇنىڭغا قانداق قارايسىز؟ بۇ قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ بۇ ئەسلىندە ئامېرىكىنىمۇ راھەتسىز قىلغان بىر سىياسەت، يەنى بىر ئىستراتېگىيە، شۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيىسى. ئامېرىكىمۇ ۋە ياۋروپامۇ بۇرۇن بىر قانچە قارار ئېلىپ تۇرۇپ، مۇشۇ ئاساس قۇرۇلۇشلارغا مەبلەغ سېلىش بىلەن بىرلىكتە خىتاينىڭكى مۇشۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەگە قارشى ياكى ئۇنىڭغا رەقىب بولۇش ئۈچۈن قىلىپ كەلگەن. بۇدا ئەمدى بۇ G7دىمۇ 600 مىليارد دوللارلىق بىر مەبلەغ سېلىشنىڭكى قارارى چىقىپتۇ. بۇنىڭ بىلەن بىرلىكتە شەرقىي تۈركىستاندا ئىشلەپچىقارغان مەھسۇلاتلارنى بىر ئىرقىي قىرغىنچىلىق قىلىۋاتقان ھاكىمىيەتنىڭكى بۇ مەجبۇرىي خىزمەتتىن چىققان مەھسۇلات بولغاچقا، بۇلارنى مۇشۇ خەلقئارا تەمىنلەش زەنجىرىدىن چىقىرىۋېتىش لازىم بۇ مەھسۇلاتلارنى دەپ، ئۇنىڭ بىلەنمۇ مۇناسىۋەتلىك قارار بار. بۇلار ھەممىسى مۇشۇ خىتاينىڭكى يېڭى يىپەك يولى ئىستراتېگىيە بىلەن مۇناسىۋەتلىك. چۈنكى باشتىمۇ دېدىم، بۇ ئىستراتېگىيەنىڭكى مەقسىتى مۇشۇ كەلگۈسىندە 2049دا خىتاي جاھانگىر دۆلەتنى قۇرماقچى. يەنى بۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسى بۇ جاھانگىر دۆلەت قۇرۇشنىڭكى ئاساسىنى، بىرىنچى ئاساسىنى تەييار قىلىدۇ. ئەگەردە بۇ ئىستراتېگىيەسى ئەگەردە ئەمەلسىز قالسا، يەنى بۇ نەتىجىسىز قالغان تەقدىردە، غەربلىكلەر، ئامېرىكىلىقلار يەنە ھازىرقى جاھاننى ئۆزىنىڭكى تۈزگەن تۈزۈم بىلەن، سىستېما بىلەن يەنە مۇشۇ جاھاننى يېتەكلەپ ماڭىدۇ. ئەگەردە خىتاي كۈچلىنىپ ئوتتۇرىغا چىقسا، غەربلىكلەر، ئامېرىكىمۇ شۇنداق، ياۋروپالىقمۇ شۇنداق، غەربلىكلەر ئۇنىڭدىن كېيىن بۇ خىتاينىڭكى تۈزۈمى، خىتاينىڭ سىستېمىگە بېقىنىپ قالىدىغان ئەھۋاللار بولىدۇ. شۇنىڭغا بۇ غەربلىكلەر بۇنىڭغا بەك قوبۇل قىلالمايۋاتىدۇ. يەنى خىتايدەك بىر دۆلەت ئەسلىدە غەربلىكلەرنىڭ ساھىب بولغان بۇ قىممەت قاراشلىرى يوق. ئەبەي دېگەن دېموكراتىيە، ئىنسان ھەقلىرى باشقا، ماۋۇ ئىپادە ئەركىنلىكى، ماۋۇ مەتبۇئات ئەركىنلىكى، تەڭ باراۋەرلىك دېگەندەك بۇ ئۇقۇملار خىتايدا، ئۇقۇم بار، ئەمما خىتايدا مەزمۇن جەھەتتە يوق. شۇنىڭغا بۇنداق بىر خىتاي ئەگەردە دۇنياغا ھاكىم بولۇپ قالسا، دۇنيا بىر پالاكەتنىڭ ئىچىگە كىرگەن بولىدۇ دەپ چۈشىنىدۇ. شۇنىڭغا بۇ قۇرۇقلۇقتا بۇنى توساشقىمۇ تىرىشىۋاتىدۇ. مىسالغا، ئامېرىكا يا ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەر بىلەنمۇ يېقىنلىشىشقا تىرىشىۋاتىدۇ. نەتىجە ئالالمىغان بولسىمۇ، ياۋروپا بىرلىكىمۇ شۇنداق، نېمە، ئوتتۇرا ئاسىيا بىلەن يېقىنلىشىشقا تىرىشىۋاتىدۇ. ئەمما بۇلار بەزى بۇ دېموكراتىيەنىڭ شەرتلىرىنى قويغاندىن كېيىن، ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەرمۇ بىراز تارتىنىۋاتىدۇ. ھەمدە بۇ خىتاي بىلەن رۇسىيەنىڭ ئارىسىدا سىقىشىپ قالغان بىر ئوتتۇرا ئاسىيا ھەمەن بۇنىڭ قارارىنى بېرەلمەيۋاتىدۇ. پەقەت بۇ دېڭىز يولىدىكى نۇرغۇن سىياسەتلەر باشلاپ بولدى. مىسالغا، ترامپ ھۆكۈمىتى ۋاقتىدىلا بۇ ھىندى پاسىفىك ستراتېگىيىسى دېگەن بىر ستراتېگىيىنى ئوتتۇرىغا قويغان. بۇ بايدېن ھۆكۈمىتى ئۇنى داۋام قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، ئىنگلىزچە گەپ قىلىدىغان تۆت دۆلەت بىرلىشىپ بىر گۇرۇپ قۇرۇۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىستىخباراتنى ئورتاقلىشىش ئۈچۈن گۇرۇپلار قۇرۇلۇۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاسىيا ناتوسى دەپ تېخى مەزمۇن جەھەتتە تېخى يوق، ئەمما ئۇقۇم جەھەتتە ئاتلاندۇرۇشقا باشلىدى ھازىر. ئۇنىڭدىن باشقا ئاسىيا تىنچ ئوكيانۇسدا بىر ئىقتىسادىي بۇ تەشكىلاتلارنى قۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. ئەمما بۇنىڭغا خىتاينى ئىچىگە ئالمىغان گەپ. يەنى دېمەككى، بۇ غەربلىكلەر سىياسىي، ئىقتىسادىي، تىجارىي، خەۋپسىزلىك، ئىستىخبارات، نۇرغۇن ساھەدە خىتاينىڭكى مۇشۇ يېڭى يىپەك يولىغا قارشى بىر تەدبىر ئېلىشقا باشلىدى دەپ كۆرسەك بولىدۇ. ئەمما خىتايمۇ دەيدۇ، مەن ئاشۇ تەرەققىيات قىلىۋاتقان دۆلەتلەرگە مەبلەغ سالىمەن دەيدۇ. ھازىر بۇ G7دە چىققان قارارمۇ شۇ تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلەرگە كۆپرەك مەبلەغ سالىمىز دەيدۇ. بۇ سەۋەبتىن تۈپەيلى تەرەققىيات قىلىۋاتقان دۆلەتلەر بەلكى بۇ ئىككى تەرەپنىڭكى ئۇرۇشى، ئىختىلاپىدىن بىر پايدا چىقارغان بولىدۇ. يەنى بۇلارغا بىر پايدىسى بولىدۇ. چۈنكى ھەر ئىككى تەرەپ بىر-بىرسى بىلەن كۈرەش قىلىۋاتقان ۋاقتىدا بۇلار بۇ تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلەرگە مەبلەغ سالغان بىر ئەھۋال بولىدۇ. دۇنيانىڭكى ئىقتىسادىي، تىجارىينىڭكى كۈچلىنىشى، جانلىنىشىغىمۇ بىر پايدىسى بولىدۇ. ئۇ ۋاقتىدا يالغۇزلا خىتاي مەركەزلىك بىر ئىقتىسادىي تەرەققىيات ئەمەس، دۇنيانىڭكى نۇرغۇن جايىدا جانلانغان، تەرەققىي قىلغان بىر ئىقتىساد مەركەزلەر پەيدا بولىدۇ. ئۇ ۋاقتىدا بەلكى خىتاينىڭكى ئىقتىساد جەھەتتىكى ھاكىمىيىتىمۇ بۇرۇنقىدەك مۇھىم بولالمايدۇ. بەلكى ئاجىزلىشىشى مۇمكىن. خىتايغا سالغان مەبلەغلەرنى بەلكى باشقا ئەبەقىمەن دېگەن جانلانغان رايون ۋە دۆلەتلەرگە سېلىشى مۇمكىن. ھازىرمۇ ئانچە-مۇنچە بۇنداق ئەھۋاللارمۇ كۆرۈنۈپ تۇرۇۋاتىدۇ. چۈنكى ئامېرىكا ۋە غەرب ئارىسىندىكى بۇ ئىختىلاپلار بەزى قانۇنلاردىن تۈپەيلى، بەزى ھۆججەتلەردىن تۈپەيلى تىجارەت قىلىشمۇ بۇرۇنقىدەك ئاسان ئەمەس. شۇنىڭغا بۇ بۇنداق كېتىۋەرسە، بۇ خىتايدىن پايدا ئېلىشمۇ، يەنى ئىقتىسادىي پايدا ئېلىشمۇ قىيىنكەن دەپ چۈشەنگەن نۇرغۇن شىركەتلەر بولۇۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ خىتايمۇ بۇرۇنقىدەك چەت شىركەتلەرگە ئۇنداق نېمە، ئىمتىيازلارنى بەرمەيدىغان بولدى. بۇرۇن بۇ چەت ئەللىكلەر مەبلەغ سالسا، تېخنولوگىيە ئەكەلسە، ئۇلارغا نۇرغۇن ئىمتىياز بېرەتتى. ھازىر بۇ ئىمتىيازلارنى ھەممىنى ئېلىپ تاشلىۋەتتى. خىتايدا ئەرزان ئىشچىلەر بارتى، ئۇ ئەرزان ئىشچىلەرمۇ ھازىر يوق، تاپقىلى بولمايدۇ. ئۇنىڭدىن باشقا خىتايمۇ مۇشۇ 40 يىلدىن بېرى مۇشۇ شىركەتنى قانداق باشقۇرىدۇ، مالنى قانداق ساتىدۇ، بازارنى قانداق ئاچىدۇ، رېكلامنى قانداق قىلىدۇ دېگەن تېخنىكىلارنىمۇ ئۆگىنىپ بولدى. بۇ چەت ئەللىكلەرگىمۇ ئېھتىياج يوق. خىتاينىڭ ئۆزىنىڭكىمۇ ستوكتا ساقلاپ قويغان پۇللىرىمۇ بار. مەلۇم سەۋىيەدە تېخنولوگىيەگىمۇ ئىگە. شۇنىڭغا بۇ چەت شىركەتلەرگە بۇرۇنقىدەك بەكلا ئېھتىياجى يوق. ئۇنىڭدىن كېيىن بۇ چەت شىركەتلەرنىڭ خىتايدا پائالىيەت ئېلىپ بېرىش ئۈچۈن بەزى قانۇنلارنى چىقاردى. مىسال، قانۇننىڭ بىرسى مۇشۇ شىركەتنىڭكى مەخپىيەتنى خىتاي ھۆكۈمىتىگە بايان قىلىش. بۇ شىركەتلەر ئۇنىمايدۇ. بەزى ھۆججەتلەردە قارارلارنى ئاپتۇ، مۇشۇ چەت ئەللىك شىركەتلەرنىڭ ئىچىگە كوممۇنىست پارتىيە بۇ نېمە، تەشكىلاتىنى قۇرۇش لازىم دەپ. بۇلار ھەممىسى بۇ چەت شىركەتلەرنىڭ باشقا يەرگە يۆتكەشنى پەيدا قىلىدۇ، يەنى يىراقلىشىشى. شۇنىڭغا ئالدىمىزدىكى يىللاردا خىتاي بۇنىڭدىن كېيىن دۇنيانىڭكى فابرىكىسى دەپ نام بارتىغۇ، بۇنىڭدىن كېيىن دۇنيانىڭ فابرىكىسىمۇ بولالمايدىغان بىر ھالغا كەلدى. خىتاي ئەگەردە دۇنيانىڭكى بۇ ئىقتىسادىي كۈچىنى، بۇ يۇقىرى ئۈستۈن كۈچىنى قايبەتكەن، يۈتتۈرۈۋەتكەن تەقدىردە، خىتاينىڭ ئىچىدىمۇ جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىلەرمۇ چىقىدۇ. چۈنكى ئىقتىسادتىن تۈپەيلى بەزى ئادەملەر ئىسيان چىقىرىدۇ، يەنى باشلىق قالدۇرىدۇ بۇلار. شۇنىڭغا بۇ سىياسىي، ئىقتىسادىي، خەۋپسىزلىك ھەممىسى بىر تۇتاش مەسىلە. بۇنىڭدىن باشقا خىتاي ھەر يەرگە ھېلىقى تەھدىت سېلىۋاتىدۇ. يەنى تايۋان بىزنىڭكى دەپ قوراللارنى كۆرسىتىپ تەھدىت قىلىۋاتىدۇ. ژاپونىيەنىڭكى سەنكاكۇ، خىتايلار دياۋيۈداۋ دەيدۇ. ئاشۇمۇ مېنىڭكى دەپ ئۇ تەھدىت سېلىۋاتىدۇ. شەرقىي تۈركىستان، تىبەت، مانچۇرىيە ئەزەلدىن مېنىڭكى دەيدۇ. ئەزەلدە سېنىڭ بولسا ئۇ يەر خىتايلىشىپ كېتىش لازىمتى ئەزەلدىن بولغان بولسا. ئەمما ئۇنداق ئەمەس. بۇلار ھەممىسى ئايرى. ئايرى بولغاندىن كېيىن، سەن ئىشغال قىلىۋالغاندىن كېيىن، بېسىۋالغاندىن كېيىن، ئۇلارغا ياخشى قاراش يېرىگە ئۇلارغا زۇلۇم سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. ھازىر خەلقئارا بۇ زۇلۇمنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ تونۇۋاتىدۇ. شۇنىڭغا بەزى ئوقەتچىلەر بەلكى پۇلنى دەپ، پۇل مەنپەئەتىنى دەپ بەلكى خىتاي بىلەن داۋام قىلىشى مۇمكىن، ئەمما بەزى شىركەتلەر يۇقىرىدا دېگەن نۇرغۇن سەۋەبلەردىن تۈپەيلى ئاستا-ئاستا خىتايدىن ئايرىلىش، يەنى 100% ئايرىلمىسىمۇ، بىر قىسىمنى باشقا دۆلەتلەرگە مەبلەغ سېلىش بىلەن، پۇل تۆكۈش بىلەن باشلايدۇ دەپ ئويلايمەن. ئەگەردە غەربلىكلەر نۇرغۇن ئەبەقە دېگەن مەبلەغلەرنى سالغاندىن كېيىن باشقا يەرلەرمۇ جانلىنىشى مۇمكىن. شۇنىڭ شىركەتلەر باشقا يەرلەرگىمۇ كېتىشى مۇمكىن. بۇ خىل ئوقەتچىلەر، تۇججارلار نورمالدا قەيەر مۇۋاپىق بولسا، يەنى سىياسىي جەھەتتىن ئىستىقرار بولسا، ئىقتىساد جەھەتتىن بەزى ئىمتىيازلار بولسا، ئۇنىڭدىن كېيىن ھېلىقى قاتناش جەھەتتە ئوڭاي بولسا، بازارمۇ بىراز چوڭراق بولسا، ئەشەگە كېتىدۇ. يەنى تىجارەتچىلەر مۇشۇنداق ئەمدى. شۇنىڭ كەلگۈسىندە خىتاينىڭكى نېمىسى بەك پارلاق ئەمەس. خىتاينىڭكى بۇ ئەبەقە دېگەن بۇ غەربلىكلارنىڭكى خىتايغا قارشى ئېلىنغان تەدبىر بىلەن خىتاينىڭكى بۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسى ئەمەلىيلىشىشى بىراز قىيىندەك كۆرۈنۈۋاتىدۇ ھازىرچە. دوكتورام، دەل مۇشۇ يەردە نۆۋىتى كەلگەنكەن، مۇشۇ بۇلتۇر يىل ئاخىرىدا تەستىقلىنىپ ئامېرىكىدا 6 ئاي تەييارلىقتىن كېيىن بۇ يىل 21-ئىيۇندىن باشلاپ رەسمىي ئىجرا قىلىنىشقا باشلىغان ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنىڭ ئالدىنى ئېلىش قانۇنىنىڭ، بۇ قانۇن رەسمىي ئىجراغا كىردى ئەمدى. بۇ خىتايغا قانداق تەسىر؟ يۇقىرىدا سىز سۆزلەپ ئۆتكەن نۇرغۇن ئەمدى مىليونلىغان شىركەتلەرگە چېتىلىدىغان مەسىلە ئىكەن بۇ. غايەت زور، ئەلۋەتتە. خىتايمۇ قاقشاپ دەرھال خىتاينى بوزەك ئېتىش ئۈچۈن مۇشۇنداق خىتاينى بوزەك قىلىۋاتىدۇ دېگەندەك بىر بايانات ئېلان قىپتۇ. باياناتنىڭ ئاستىدا مۇشۇ يەردە خىتاينىڭ گېپىنى مەسىلەن، ئامېرىكا باش ئەلچىخانىسى باياناتچىسى ليۇ پېڭيۈ مۇشۇ ھەقتە ئىپادە بىلدۈرۈپ، شەرقىي تۈركىستاندىكى مەجبۇرىي ئەمگەككە ئالاقىدار ئەيىبلەشلەرنى خىتايغا قارشى كۈچلەرنىڭ ئويدۇرۇپ چىقارغانلىقى، ئامېرىكىنىڭ خىتاينىڭ ئىقتىسادىغا بۇزغۇنچىلىق قىلىشنى نىشان قىلغانلىقى، بۇ ھەرىكەتنىڭ پۈتۈن دۇنيادىكى تەمىنلەش زەنجىرى ۋە سودا سىستېمىسىنىڭ مۇقىملىقىغا تەسىر يەتكۈزىدىغانلىقىنى جار سالدى. دېمەك، يەنى بىر جىددىي، ئەلۋەتتە، خىتايغا ئۇرۇلغان بىر تەستەك بۇمۇ. بۇنىڭغا قانداق قارايسىز؟ بۇنىڭ قانداق تەسىر بېرىشى مۇمكىن؟ بۇ سىياسەتنىڭ بىر تەرىپىنى ئۇيغۇرلارغا باغلاپ، ئۇيغۇرلار چەت ئەلدە تۆت تۆكتۈك ئۇيغۇر بار. بۇ تۆت تۆكتۈك ئۇيغۇر ئامېرىكا خىتاينىڭ مۇناسىۋىتىنى بۇزالايدىغان بىر كۈچكە ئىگە دېگەن مەسىلىنىمۇ ئوتتۇرىغا چىقىرىۋاتىدۇ. ئەمدى بۇ ئۇيغۇرلار نېمە دېگەن يامان دېگەن مەسىلىنىمۇ چىقىرىدۇ. ئەسلىدە يالغان بىر گەپ. بۇ خىتاينىڭكى دەۋاتقانلىرى. ئەسلىدە ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىدا بۇ تىجارىي جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن بۇ پايدا مەنپەئەتنىڭكى توقۇنۇشلىرى بار. سىياسىي ئۈستۈنلۈك، دۇنيادىكى سىياسىي ئۈستۈنلۈك توقۇنۇشلار بار. خەۋپسىزلىك مەسىلىلەر بار. بۇلارنىڭ ئاستىدا ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر مەسىلىسى، تىبەت مەسىلىسى، تايۋان مەسىلىسى دېگەندەك، جەنۇبىي خىتاي دېڭىزى دېگەندەك مەسىلىلەر بار. خىتاي، بۇ ئۇيغۇر مەسىلىسى بىر يالغان بىر مەسىلە. ئامېرىكا يالغان بىر مەسىلىنىڭ ئۈستىدە مۇنداق بىر قارار ئېلىپ قىپتۇ. بۇ نېمە دېگەن قىزىق، نېمە دېگەن كۈلكىلەڭ بىر ئىش دېگەن يەرگە ئەكىۋاتىدۇ. بۇ ئامېرىكا يالغۇزلا خىتاي بىلەن ئەمەس، 1980نىڭكى ئوتتۇرىلىرىدىن 90نىڭكى بېشىغىچە ژاپونىيە بىلەن ئاشۇنداق بولدى. يەنە ئاشۇ 70-80 يىللاردا گېرمانىيە بىلەن ئاشۇنداق بىر سودا تىجارەت توقۇنۇشلار بولدى. بۇلار بۇ دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى نورمال بىر ئەھۋال. ئەگەردە خىتاي بۇنى سىياسىي بىر مەسىلىگە ئايلاندۇرۇپ، ئۆزىنىڭكى خاتالىرىنى، ئۆزىنىڭ زۇلۇمىنى يوشۇرۇش ئۈچۈن يالغان گەپلەرنى توقۇغان بولسا، ھازىر مەن دېگەن ھەقىقەتتىن يىراق تۇردى دېگەن گەپ. ئەمدى كېلەيلى مەسىلىنىڭكى ئۆزىگە. ھازىر شەرقىي تۈركىستاندا ئىشلەپچىقارغان نۇرغۇن مەھسۇلاتلار بار. بۇلارنى ئەمدى دۇنياغا سېتىش جەھەتتە خىتايمۇ بۇنىڭغا جىق تىرىشقان. مىسالغا، خىتاي، شەرقىي تۈركىستاندىكى بىڭتۈەنلەر. بىڭتۈەننىڭ ئىشلەپچىقارغان نەرسىنى خەلقئارادا سېتىش ئۈچۈن خىتاي بەزى ئوڭايلىقلارنىمۇ يارىتىپ بەرگەن. يەنى 1000دىن جىق شىركەت، بۇ دۇنيادىكى شىركەتلەر بىلەن مۇناسىۋىتى بار شەرقىي تۈركىستاننىڭ. بولۇپمۇ ھازىرقى دەۋاتقان، تىلغا ئېلىنىۋاتقان مىسالغا بۇ نېمە، پاختا مەھسۇلاتى بولسۇن، پەمىدۇر مەھسۇلاتى بولسۇن، بەزى مەدەنلەر، ماۋۇ قۇياش ئېنېرگىيەسىگە ئىشلىتىدىغان بەزى مەدەنلەر دېگەندەك. مۇشۇلار ھېلىقى ئالدى پىلاندا كۆرۈنگەن، مەنئى قىلىنغان ماللار بۇ. ئەمما مۇنداق بىر ئەھۋال بولۇشى مۇمكىن. مىسالغا، ژاپونىيە شەرقىي تۈركىستاندىن پاختا ئېلىپ، رەختنى ئىشلەپچىقاردى. بۇ رەختنى بەلكى ئامېرىكىغا سېتىش مۇمكىن. ئەمما ئامېرىكا ئەگەردە بۇ مەھسۇلاتنىڭ خام ماددىسى نەدە دەپ بىر تەلەپنى ئوتتۇرىغا قويسا، ئۇ ۋاقتىدا يەنە ژاپونىيەنىڭ ئىشلەپچىقارغان مالنى ئامېرىكىغا ياكى بەزى غەرب دۆلەتلەرگە ساتالمايدۇ. چۈنكى بەزى غەرب دۆلەتلەرمۇ ئوخشايدىغان بىر قارارلارنىمۇ ئالغان. ئامېرىكىنىڭكى ئۆز ئەينى بولمىسىمۇ. چۈنكى بۇ يەردە ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتى ئېلىپ بېرىلىۋاتىدۇ. بۇ 21-يۈزيىلنىڭ ئىنسانىيەتنىڭكى ئەيىبى بۇ. شۇنىڭغا بۇ بەزى دۆلەتلەر بۇنىڭدىن تارتىنىۋاتىدۇ. يەنى مۇشۇ ھازىرقى ئىرقىي قىرغىنچىلىق قىلىۋاتقان بىر دۆلەت بىلەن تىجارەت قىلىشنى. مىسالغا، بۇ گېرمانىيەنىڭكى ۋولكسۋاگېن شىركىتىمۇ بۇرۇن خىتاي بىلەن تىجارەت قىلغان چاغدا بۇنىڭغا گارانتىيە قىلىش ئۈچۈن دۆلەت، يەنى گېرمانىيە ھۆكۈمىتى بۇنىڭغا گارانتىيىلىق بېرىشى لازىم. ھازىر بەرمەيدىغان بولدى گېرمانىيە ھۆكۈمىتى. نېمە، گېرمانىيەدىمۇ شۇنداق، نېمە، ئەنگلىيەدىمۇ شۇنداق ئەھۋاللار بار. يەنى خىتايدا، نېمە، شەرقىي تۈركىستاندا ئىشلەپچىقارغان مەھسۇلاتلاردىن يىراق تۇرۇش دېگەندەك. ئەمدى خىتاي بۇنى قانداق ھەل قىلىدۇ دېگەندە، ئەمدى بۇ بىر قانۇن چىقىپ بولدى. چىقىپ بولغاندىن كېيىن بۇ قانۇننى ئۆزگەرتىش ئۈچۈن يا مەجلىستە يېڭى بىر قانۇن چىقىش لازىم، بۇنىڭغا ھازىر چىقارغان قانۇنغا قارشى. ياكى ئامېرىكا ھۆكۈمىتى كۆز بوياپ، بەزى مەھسۇلاتلارنى كۆرمەسلىكتىن ئۆتكۈزۈپ قىلىشى مۇمكىن. ئەمما ئامېرىكىدەك، ياۋروپادەك دۆلەتلەرنىڭكى تەپتىش قىلىش ئالاھىدىلىكى كۈچلۈك، ھەممىمىز بىلىمىز. بىر يەردە چېنىپ قالسا، ئۇ مەتبۇئاتلارغا چىقىدۇ، بىردەمدىلا پاش بولىدۇ. ھاكىمىيەت بېشىدىكى ئادەم بولسۇن ياكى ئاشۇ ئىشقا قارايدىغان بەزى مىنىستىر ياكى ئۇنىڭغا ئوخشايدىغان بەزى دۆلەت خادىملار بولسۇن، بۇلارنى بەلكى ئىشتىن قوغلايدىغان ئەھۋاللارمۇ چىقىدۇ. شۇنىڭغا، بۇنىڭغا دىققەت قىلىدۇ. پەقەت مۇنداق بىر ئىش بولۇشى مۇمكىن. خىتاي مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭ مەھسۇلاتىنى شىركەتلەرگە خىتاي يالغاندىن بىر ئىسپات قەغەز يېزىپ بېرىشى مۇمكىن. يەنى شەرقىي تۈركىستاندىكى مەھسۇلاتىنى گۇاڭجۇدىن ئىشلەپ چىقاردى دەپ. ئۇ ۋاقتىدا بىر قۇتۇلىدىغان بولالايدۇ. چۈنكى ئەبەي دېگەن مىسالغا مۇشۇ پاختا دۇنيانىڭكى پاختا ئىشلەپچىقىرىشىنىڭكى دۇنيانىڭ 18%، 19%نى تەشكىل قىلىدىكەن شەرقىي تۈركىستان پاختىسى. يەنى دېمەككى، نۇرغۇن دۆلەت، نۇرغۇن شىركەتلەر بىلەن مۇناسىۋىتى بار دېگەن گەپتە شەرقىي تۈركىستاننىڭ پاختىسى. پەمىدۇرمۇ شۇنداق يەنى. نۇرغۇن دۆلەتلەرگە، بولۇپمۇ ئاسىيا دۆلەتلەرگە جىق سېتىلغان بىر مەھسۇلات. شۇنىڭغا ئۇنىڭكى ماركىلىرىنى ئۆزگەرتىپلا، گەنسۇنىڭكى بىر يەردە ئىشلەپ چىقارغان بىر پەمىدۇر دەپ ئاشۇنداق قىلىش مۇمكىن. بۇنداق بىر پەيتتە قانداق قىلىش لازىم دېگەندە، مۇشۇ قايسى شىركەت خىتاي بىلەن مۇناسىۋىتى بار دېگەننى باشتا بىلىش لازىم. بۇنى بىر قانچە دۆلەتلەرنىڭكى مۇشۇنداق نېمە دەيمىز، ئىلىم بانكىسى، مۇشۇ بىلىملەرنى يىغقان مۇشۇنداق بانكىلار بار. شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بۇنىڭغا مۇراجىئەت قىلىپ تۇرۇپ، بۇ شەرقىي تۈركىستاندىن مەھسۇلات ئالغان شىركەتلەر بارمۇ يوقمۇ دەپ ئەشەدىن تەكشۈرۈشكە بولىدۇ، تاپقىلى بولىدۇ. ھازىر ئاشۇنداق ئىمكانلار بار. ئەمما ئەبەيمەن دېگەندەك گەنسۇدىن، گۇاڭجۇدىن، ئۇ يەردىن ماركىنى چاپلاپ ئالىدىغان بولسا، ئۇ ۋاقتىدا بەزى بەلكى خەلقئارادىكى بەزى تەتقىقات ئورگانلار بەلكى بۇنى تېپىشىمۇ مۇمكىن، ئەمما مەنچە شەرقىي تۈركىستانلىقلارمۇ بۇ جەھەتتىن تىرىشىش لازىم دەپ ئويلايمەن. بار ئىمكانلاردىن پايدىلىنىپ، ئاشۇنداق ساختىكارلىق قىلغانلارنى تېپىپ، پاش قىلىپ ۋە مۇشۇ ئامېرىكىنىڭكى بۇ قانۇنغا مۇراجىئەت قىلىپ تۇرۇپ، خىتاينىڭكى بۇ خىل نېمىنى، ھەرىكەتلەرنى توساش. ئەمدى خىتاي دەيدۇ، شەرقىي تۈركىستاندىكى بۇ ئىقتىسادىغا زىيان بېرىۋاتىسىلەر دەيدۇ. ۋە ئېغىر بىر زىيان بولۇۋاتقاندەك تۇرىدۇ، چۈنكى خىتاي بەك قاقشاۋاتىدۇ بۇ مەسىلىدە. ۋە بۇنىڭ يېنىدا دەيدۇ، سىلەر ئاشۇ شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى ياخشى تۇرمۇش ئۆتۈشىنىمۇ توساقلىق قىلدىڭلار دەيدۇ. ئەمما بىر مىسالنى بېرىپ ئۆتۈپ كېتەي. شەرقىي تۈركىستاندا، خىتاي بويىچە ھەر يىل 2000 باينى باھالايدىكەن. بۇ 2000 باينىڭ ئىچىدە 13 باي شەرقىي تۈركىستانلىق. ئەمما ھېچبىرسى مۇشۇ يەرلىك خەلقتىن ئەمەس. ئۇيغۇر، قازاق، قىرغىز، موڭغۇل، شىۋە، تاتار، ئۇلار ئەمەس. خىتاي. ئۇنداقتا شەرقىي تۈركىستاننىڭ ئىقتىسادىنى خىتايلىقلار ئۇ يەردە پايدىلىنىۋاتىدۇ. يەنى پايدا ئۇلارغا كېتىپ بارىدۇ. ھە، ئۇيغۇرلاردا مۇنداق باي باركەن، ئاشخانا ئېچىپتۇ ئۇ بۇ. ئەبەقىمەن دېگەن 13 باي بىلەن سېلىشتۇرغان چاغدا ئۇ ئاشخانىدا ئۈچ بەش ئاشخانىدا تاپقان پۇلدىن نەچچە ھەسسە، نەچچە ھەسسە پۇل. شۇنىڭغا بۇ مانىمۇ دۇنياغا جاكارلاش لازىم. يەنى شەرقىي تۈركىستان خەلقى ئېزىلىۋاتقان بىر خەلق. ئۇنىڭ قايماقنى خىتايلار يەپ كېتىپ بارىدۇ. ئۇ پايدىلىق تەرەپنى ئېلىپ، تۆكۈلگەن قىسمىنى شەرقىي تۈركىستانلىقلارغا بېرىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستاننىڭكى تەرەققىياتى يەرلىك خەلقلەرگە بىر پايدىسى بولۇشى مۇمكىن، ئەمما بۇنىڭ سانى جىق ئەمەس. چۈنكى خىتاي نوپۇسى شەرقىي تۈركىستاندا 41%. يەنى ئۇلارنىڭكى ياشاۋاتقان ھالى بىلەن، ئۇيغۇرلارنىڭكى ياشاۋاتقان ھالى بىلەن سېلىشتۇرغان چاغدا، بەزى مەسىلىلەر ئوتتۇرىغا چىقىدۇ. شۇنىڭغا بۇ قانۇن ئىجرا قىلىندى، ئەمما بەزى مۇشۇنداق قاچاقچىلىق قىلالايدىغان ئەھۋاللارمۇ بار. بۇنىمۇ ئالدىنى ئېلىش ئۈچۈن تىرىشماق لازىم. يەنى يىغىپ كەلگەن چاغدا خىتايغا قارشى مۇشۇ ئىقتىساد، تىجارەت مۇناسىۋىتىدە ئۇيغۇرلار ۋە شۇنداقلا بەزى دۆلەتلەر ۋە بەزى تەشكىلاتلار بىرلىكتە خىتاينى ئىقتىساد جەھەتتىن توساقلىق قىلالىغان چاغدا خىتاينىڭكى جان تومۇرىغا تەگكەن بولىدۇ. خىتاينى ۋەيران قىلىدىغان، يەنى ھاكىمىيەتنى ۋەيران قىلىدىغان ئەڭ باشتىكى، ئەڭ مۇھىم ئامىل ئىقتىساد. ئىقتىسادنى ياخشى قىلالمىسا، خىتاي ھاكىمىيىتى خەلقىگە جاۋاب بېرەلمەيدۇ. ئىقتىسادنى ياخشى قىلالمىسا، دۆلەتنى بۇنداق باشقۇرالمايدۇ. ۋە شۇنداقلا بۇ مىسالغا قورال ئىشلەپ چىقىرىمەن دېسىمۇ قىيىن بولىدۇ. باشقا ئىش قىلىمەن دېسىمۇ قىيىن بولىدۇ. خەلقئارادا بۇنداق تەسىرلىك بولمايدۇ. بەلكى خەلقئاراغا ئېزىلغان بىر دۆلەت ھالىغا كېلىدۇ. بۇ سەۋەبتىن تۈپەيلى خىتاي، مۇشۇ خىتاي دېگىنىم ئەمدى ھاكىمىيەت، كوممۇنىست پارتىيىسى چوقۇم ئىقتىسادقا ئەھمىيەت بېرىپ، پۈتۈن مۇشۇ كۈچىنى مۇشۇ ئىقتىساد ۋە تېخنولوگىيەگە بېرىدۇ دەپ ئويلايمەن. ئەمما ئەگەردە مۇشۇ جەھەتتىن خىتايغا بىر زىيان بېرەلىگەن تەقدىردە، خىتاي ھاكىمىيىتىنىڭ ئاجىزلىشىشى، ئىچىدىن چۇگۇلۇپ كېتىشىگە سەۋەب بولىدۇ دەپ ئويلايمەن. خوش. كۆپتىن كۆپ رەھمەت، ناھايىتى گۈزەل مەلۇمات بەردىڭىز. يۇقىرىدا دېگىنىڭىزدەك مۇشۇ ھەر خىل نەرسىدىن قاچماسلىق ئۈچۈن پۈتۈن تەمىنلىگۈچى شىركەتلەرگىمۇ بىر نېمە يوللاپتۇ، مەسىلەن، مۇشۇ ئامېرىكا تاموژنا ئىدارىسى 17 بەتلىك ئىمپورت قىلغۇچىلارنىڭ ھەرىكەت يېتەكچىسى دېگەن شەكىلدە پۈتۈن نەدىن كەلدى، نەدە ئىشلەپ چىقىرىلدى دېگەندەك. ئىنشاللا، ئانداق قېچىپ باشقا يەرنى كۆرسىتىپ، بۇ ئالدامچىلىقنىمۇ قىلالماس ئىنشائاللا. دوكتور، ئەمدى مۇشۇ يەردە ئىستانبۇلدا 10-ئىيۇندىن 12-ئىيۇنغىچە 3 كۈن خەلقئارالىق شەرقىي تۈركىستان مۇھاكىمە يىغىنى ئۆتكۈزۈلدى. يىللاردىن بۇيان بىز ئىسلام دۇنياسىنىڭكى شەرقىي تۈركىستان مەسىلىسىگە يېتەرلىك دەرىجىدە ئاۋاز چىقارمىغانلىقىنى، سۈكۈت قىلىۋاتقانلىقىنى داۋاملىق دەپ كېلىۋاتىدۇق. شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى تەرىپىدىن 40 نەچچە دۆلەتتىكى نوپۇزلۇق ئالىملار، پارلامېنت ئەزالىرى، سىياسەتچىلەر دېگەندەك ئۇلارنىڭ قاتنىشىشى بىلەن ناھايىتى كەڭ كۆلەملىك بىر گۈزەل بىر مۇھاكىمە يىغىنى ئېلىپ بېرىلدى ئەمدى. مۇشۇ يىغىنغا قاتناشقان، مەسىلەن، كۇۋەيتنىڭكى سابىق پارلامېنت ئەزالىرىمۇ ئۇيغۇر خەلقىنىڭكى چوقۇم ئوچۇق ئاشكارا ھالەتتە مۇستەقىللىقنى تەلەپ قىلىشى بۇنىڭ ھەققى ئىكەنلىكىنى سۆزلىگەن بولدى. ۋە باشقا پۈتۈن ئۇ يەردىكى نوپۇزلۇق مىليونلىغان ئەگەشكۈچىلىرى بار داڭلىق ئالىملار بۇ مەسىلىنىڭكى پەلەستىن مەسىلىسىدىن ھېچقانداق ئايرىلىدىغان يېرى يوق ئىكەنلىكىنى، ھەتتا ئۇنىڭدىنمۇ ئارتۇق مەسىلە ئىكەنلىكىنى بىلدۈرۈشتى ئەمدى. ئىسلام دۇنياسىدا ھەقىقەتەن چوڭ بىر تەسىر كۆرسىتىشى مۇمكىن بۇ مەسىلە. بۇ يىغىنغا سىز بىر مۇتەخەسسىس بولۇش سۈپىتىڭىز بىلەن قانداق قارايسىز؟ يىغىننى مەنمۇ بىراز تەقىب قىلدىم، تەقىب قىلالايدىغانچىلىك قىلدىم. ناھايىتى ئېسىل بىر يىغىن بوپتۇ. مەيلى يىغىننىڭ ئورۇنلاشتۇرۇشى بولسۇن، مەيلى تېمىلەر بولسۇن، مۇزاكىرە قىلىنغان تېمىلەر بولسۇن، ناھايىتى ئېسىل بولغانلىقىنى كۆردۈم. بۇ يەردە خىتاي داۋاملىق مۇشۇ غەربلىكلەر مۇشۇ بۆلگۈنچىلەرنى قوللاپ بىزگە قارشى چىقىدۇ. قارا، ما تۈركلەر ۋە مۇسۇلمانلار قارشى چىققىنى يوق دېگەن گەپنى تولا دەيدۇ. بۇنى بىر ئىسپات دەلىل قىلىپ ئىشلىتىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خىل يىغىن بۇ خىتايغا، خىتاينىڭ بۇ يالغان گېپىگە بىر جاۋاب بەرگەن بولدى. باشقا جەھەتتىن يەنە بىر مەسىلە بار. شەرقىي تۈركىستان مەسىلىسى ئەسلىندە غەربلىكلارنىڭ مەسىلىسىدىن زىيادە مۇسۇلمانلارنىڭ ۋە تۈرك خەلقىنىڭ مەسىلىسىدۇر. باشتا ئۇلار ساھىب چىقىشى لازىم بۇنىڭغا. چۈنكى ئوخشاش كىملىكنى توشۇۋاتىمىز. يەنى ئورتاق كىملىككە بىز ئىگە. شۇنىڭغا بۇ مۇسۇلمان دۇنياسىنىڭكى شەرقىي تۈركىستان مەسىلىسىگە كۆڭۈل بۆلۈشى، بۇ ناھايىتى چوڭ بىر تەرەققىيات. يەنى بۇرۇنقى بىلەن سېلىشتۇرغان چاغدا. پەقەت مۇسۇلمان دۆلەتلەر، يەنى ھاكىمىيەت جەھەتتىن دېگەن ۋاقتىدا خىتاي بىلەن بولغان بەزى مۇناسىۋەتلىرى بار. بەزىلىرى سىياسىي جەھەتتىن خىتايغا موھتاج، بەزىلىرى ئىقتىساد جەھەتتىن، تىجارىي جەھەتتىن، ئېنېرگىيە جەھەتتىن دېگەندەك خىلمۇ خىل مەنپەئەتلىرى بار. شۇنىڭغا بۇ خىتاي ھۆكۈمىتىنى تاشلىيالمايۋاتىدۇ. غەرب دۆلەتلەر بۇ مۇسۇلمان دۆلەتلەرگىمۇ بەزەن مۇشۇ ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە جەھەتتىن بېسىم ئىشلەتكەچكە، خىتاي بىزگە مۇشۇنداق بېسىم ئىشلەتمەيدىكەن، بىز خىتاي بىلەن يېقىن ئىشلەيلى دەيدىغان، يەنى غەربتىن تارتىنىپ ۋە يا غەربتىن نارازى بولۇپ، خىتايغا يېقىنلاشقان دۆلەتلەرمۇ بار. ئەمما مەيلى نېمە بولسا بولسۇن، مۇسۇلمان دۇنياسى ۋە شۇنداقلا كەلگۈسى بۇ خىل پائالىيەتلەر بىلەن ئاشۇ ھۆكۈمەتنىمۇ تەسىر قىلالايدىغان ھالغا كېلىش ئۈچۈن ھازىرقى سىز دېگەن بۇ يىغىن بۇنىڭكى قەدىمىنى باسقان بولىدۇ. بۇنىڭدىن باشقا بۇ خىل يىغىنلار بىر قېتىم، ئىككى قېتىم ئەمەس-دە، بۇنى داۋاملىق قىلىش لازىم دەپ ئويلايمەن. چۈنكى بىرىنچىسىندە، مىسالغا، ئەبەي سىز دېگەن نۇرغۇن مەسىلىلەرنى كۈن تەرتىپكە ئەكەلگەن بولدى. بۇلارنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن، مىسالغا، ئىككىنچى، ئۈچىنچى يىغىنلاردىمۇ بۇنى ئاستا-ئاستا ئەمەلىي جەھەتتىمۇ بەزى پائالىيەتلەرنى ئېلىپ بېرىشقىمۇ، بەلكى مۇزاكىرە، مۇنازىرە قىلىشمۇ زۆرۈر دەپ ئويلايمەن. شۇنىڭغا بۇ ياخشى بىر باشلىنىش بولدى. مەنچەمۇ كۈچلۈك بىر تەسىراتى بولدى دەپ ئويلايمەن. ئەن ئازىندا مەن تەقىب قىلغان ئەھۋالغا قارىغان چاغدا. كۆپتىن كۆپ رەھمەت. تەبرىكلەيمەن. ۋە بۇ ئۆلەما جەمئىيىتى بولسۇن ۋە بۇ مائارىپ جەمئىيىتى بولسۇن، بۇلارنىڭكى ئىسلام دۇنياسىدا، مۇسۇلمان دۇنياسىدىكى پائالىيەتلەرنى تېخىمۇ يۈكسەك بىر پەللىگە ئېلىپ بېرىشىنى ئاللادىن كۈچ-قۇۋۋەت تىلەيمەن. خوش. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئەمدى دوكتور، خىتاينىڭكى مۇشۇ 20-ئىيۇن خەلقئارادىكى بىر تۈركۈم خەلقئارالىق ئادۋوكاتلار خىتاينىڭكى مۇشۇ خەلقئارالىق جىنايى ئىشلار سوت مەھكىمىسى سوتلىنىشى كېرەكلىكىنى بىلدۈرۈپ، تەلەپ قىلدى ئەمدى. چوقۇم دېلو تۇرغۇزۇش كېرەك. خىتاي بۇ خەلقئارا جىنايى ئىشلار سوت مەھكىمىسىگە ئەزا دۆلەت بولمىغان بولسىمۇ، شۇ تەشكىلاتقا ئەزا دۆلەتلەرنىڭ ئىچىدە جىنايەت ئىشلەۋاتىدۇ. شۇڭا ئارىلىشىش ھەققى بار دېگەن مەسىلىنى ئوتتۇرىغا قويدى. بۇ مەسىلىگە قانداق قارايسىز؟ بۇ لوندوندىكى سوتتىن ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دېگەن بىر ئېنىقلاش ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، مەيلى ئادۋوكاتلار جەمئىيىتى بولسۇن، مەيلى شەرقىي تۈركىستان تەشكىلاتى بولسۇن، مەيلى شەرقىي تۈركىستانلىق شەخسلەر بولسۇن، مۇشۇ ئېنىقلاش بىلەن نۇرغۇن مۇشۇ خەلقئارا ئادالەت دىۋانى دەيمىز، خەلقئارا جىنايى سوتى دەيمىز، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى ئىرقىي قىرغىنچىلىققا قارشى كومىتېتى بار. ئۇ كومىتېتلەرگە، ئىنسان ھەقلىرى كومىتېتلىرىگە، ھەر يەرگە ئەرز قىلىدىغان بىر ھەق پەيدا بولدى، تۇغۇلدى. بۇنداق بىر ئىمكان تۇغۇلدى. شۇنىڭغا بۇ ئىمكانى بولغانلار ھەممىسى مۇشۇ تەرەپ-تەرەپكە بۇنى ئەرز قىلىش لازىم. توغرا، خەلقئارا قانۇن، ھەر قانۇن ئىجرا قىلالايدۇ، قىلىنىدۇ دېگەن گەپ يوق. ئەمما بۈگۈن قىلالمىغان بىلەن كەلگۈسىندە بەلكى قىلالايدىغان، قىلىنىدىغان بىر ئەھۋالمۇ پەيدا بولۇشى مۇمكىن. خىتاي نەگە قاچسا قاچسۇن. ئەمما باشتا بۇ جىنايەتنى بۇ پۈتۈن دۇنياغا تونۇتۇپ ۋە خىتاينىڭ پېشانىسىغا، يەنى خىتاي ھاكىمىيىتىنىڭ پېشانىسىغا چاپلاش لازىم بۇنى. بۇ جەھەتتىن مۇھىم. ئىككىنچىسى، شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ خەلقئاراۋىلەشتى، ئەمما مۇقىملاشتۇرۇش جەھەتتە، يەنى بۇ داۋا خەلقئاراۋىلەشتى، ئەمما بۇنى مۇقىملاشتۇرۇش جەھەتتىمۇ جىق پايدىسى بار. چۈنكى مۇقىملاشقان بىر داۋا تەرەققىيات بىلەن، ئۆزگىرىش بىلەن يوقاپ كەتمەيدۇ. ۋاقتىنچە بەلكى كۆرۈنمەس ياكى ئەھمىيەتسىزدەك كۆرۈنگەن بىلەن، بۇ مۇقىملا بولىدىغان بولسا، يەنە بىر پۇرسەتتە يەنە ئوتتۇرىغا چىقىدۇ. شۇنىڭغا بۇ داۋانىڭكى خەلقئارا سەھنىدىكى بۇ ئورنىنى مۇقىملاشتۇرۇش ئۈچۈن بولسىمۇ بۇ خىل نېمىلەر، ئەرز قىلىشلار ھەممىسىندە بىر نېمە، پايدىسى بار دەپ ئويلايمەن. بۇ دۇنيادىكى ئادۋوكاتلارنىڭكى پائالىيەتلىرى تەبىئىيكى، ئۇلار بۇ ئىشنى مۇتەخەسسىس بولغاچقا، بۇلارنى ئاسان يوللارنى ۋە ياكى بەزى بوش قالغان يوللارنى تېپىپ، بۇ ئىشلارنى قىلالايدۇ. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى بۇ خىل پائالىيەتلەرگە، مىسال، تۈركىيەنىڭمۇ ئاۋۇكاتلار جەمئىيىتىمۇ خىتاينى سوتلاش ئۈچۈن ئەرز قىلىنغان. بۇلارنى قوللاش ۋە بۇلار بىلەن مۇناسىۋەتلەرنى يېقىن قىلىش لازىم دەپ ئويلايمەن. چۈنكى بۇنىڭدىن كېيىنكى بىزنىڭكى داۋا كۆپرەك مۇشۇ سىياسىي بولىدۇ. سىياسىي دېگەن گەپ، يەنى سىياسىي مەدەنىيىتى، سىياسىي ئۇسلۇبى، سىياسىي ئىلمى بىلەن ئىش ئېلىپ بېرىش دېگەن گەپ. بۇ نېمە دېگەن گەپ دېگەندە، بۇ مۇتەخەسسىسلەر بۇ ئىشنى باشلايدۇ دېگەن گەپ، بۇ ئىشنى ئېلىپ بارىدۇ دېگەن گەپ. شۇنىڭغا بۇ ئادۋوكاتلار بۇنداق بىر پائالىيەتنى ئېلىپ بارغان بولسا، بۇلارنى قوللاش لازىم، چاۋاك چېلىش لازىم. بۇلارغىمۇ ياردەم قىلىدىغان يەرلەر بولسا، بۇلارغا ياردەم قىلىش لازىم دەپ ئويلايمەن. خوش. دوكتور، ئەمدى مۇشۇ يەردە ب د ت نىڭكى مۇشۇ شەرقىي تۈركىستان ھەققىدىكى تەييارلىغان دوكلاتىنىڭ ئېلان قىلىنماسلىقى ھەققىدە ئۇزۇندىن بۇيان جېدەل-ماجىرا تۈگىمىدى. نۇرغۇن دۆلەتلەر بېسىم قىلىپ باقتى. مەسىلەن، بۇ باچېلېت خانىممۇ، مەسىلەنگە، زىيارەت قىلىپ، ۋەتىنىمىزدىن ئايرىلىش، خىتايدىن ئايرىلىش ۋاقتىدا قىلغان باياناتىدىن كېيىن نۇرغۇن قارشىلىقلارغا، نارازىلىقلارغا ئۇچرىدى. 15-ئىيۇن ب د ت نىڭ جەنۋەدە ئۆتكۈزۈلگەن يىغىندا بولسا، كاشكى ھەر قانداق بىر ئۇيغۇر دېگەن بولۇشى مۇمكىن، كاشكى مۇشۇنى ۋەتەندىكى ۋاقتىڭدا ئېلان قىلساڭچۇ دېگەندەك. بۇ يەردە ئۆتكۈزۈلگەن يىغىندا ئۈرۈمچى ۋە قەشقەرنى زىيارەت قىلىش جەريانىدا، قەشقەردە بىر تۈرمىنى، جازا لاگېرىنى زىيارەت قىلغانلىقىنى، بۇ جەرياندا ھېچقانداق ئۇيغۇرلار بىلەن كۆرۈشمەي، بەلكى مەسئۇللار بىلەن كۆرۈشكەنلىكىنى، تۇتقۇن قىلىنغان ئۇيغۇرلار ياكى ئۇلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرى بىلەن كۆرۈشەلمىگەنلىكىنى، زىيارەت جەريانىدا خىتاي ئەمەلدارلىرىنىڭ داۋاملىق ئارقىسىغا كىرىۋالغانلىقىنى، بۇنى ئەمدى بۈگۈن دېدى ئەمدى. سىز بۇ نېمىلەرگە قانداق قارايسىز ۋە نېمە ئۈچۈن ھازىرغىچە ئېلان قىلىنالمايدۇ بۇ دوكلات، مەسىلەن؟ ئەسلىدە بۇلتۇر ئېلان قىلىدىغان بىر دوكلاتتى بۇ. ئەمما بۇ خىتاي شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلالايسىلەر دەپ، بولۇپمۇ مۇشۇ خىتايدىكى قىشلىق ئولىمپىيات ۋاقتىدا مۇشۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى ئومۇمىي سېكرېتارىگە دېگەچكە، ئۇلارمۇ ئاشۇنداق توختاپ، مۇشۇ ئېلان قىلىشنى توختاتقان. ئەمما بۇ خىتايغا بېرىپ كەلگەندىن كېيىن بۇ دوكلاتتا يېزىلغان بەزى ئىبارىلەر، سۆزلەر بەلكى يۇمشاپ قېلىشى مۇمكىن بېرىپ كەلگەندىن كېيىن. بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى بۇ دوكلاتنى تەييار قىلغان چاغدا مۇنداق بىر گەپنى دېگەن: بىز خىتايغا، شەرقىي تۈركىستانغا بارالمىغاچقا، بىز يىراقتىن تۇرۇپ، بار مەلۇماتلارغا تايىنىپ تۇرۇپ يازغان بىر دوكلات. بولسا ئاشۇ يېرىگە بېرىپ، ئەشيانى كۆرۈپ، مەنبەلىك، ئىسپاتلىق نەرسىلەر بىلەن بىر قاتقان بولساق، يەنى تېخىمۇ ياخشى بىر دوكلات چىقىدۇ دەپ ئېلان، ئاشۇنداق دېگەن. شۇنىڭغا بۇ خىتاي شەرقىي تۈركىستانغا بېرىش بىر ئۇلار ئۈچۈن بىر تەشنا، يەنى ناھايىتى ئارزۇ قىلغان بىر ئەھۋال بولۇپ قالدى. ئەمما بۇ مىشېل باچېلېت بۇ ئىشنى خاتا قىلدى. ھەتتا بىر ئىستراتېگىيەلىك بىر خاتا. مەن تېخى ئويلىغانتىم، بۇ بەلكى ئاخىرى كەلگەن چاغدا بارماسلىقنىڭكى قازىنىنى ئېسىشى مۇمكىن دەپچۇ. يەنى زىيارەت بارمايدۇ دەپ ئويلىغانتىم. بولۇپمۇ ئاۋۇ باشتا ئەۋەتكەن بىر ھەيئەت بارتى. ئۇ ھەيئەتلەرنى نەچچە كۈن ھېلىقى تەكشۈرەيمىز دەپ گۇاڭجۇدا ئېلىپ قويۇپ، ئۇلارنىڭ ئارقىسىغا ئادەم سېلىپ، شەرقىي تۈركىستانغا بېرىپ، ئاشۇنداق نۇرغۇن ئاشۇنداق قىيىنچىلىقلارغا ئۇچرىدى ئۇلار. شۇنى كۆرۈپمۇ بىر بانا تېپىپ بارمىسىمۇ بولاتتى. ئەمما بارغاندىن كېيىن ئۆزىنىڭ دېگىنىدەك نۇرغۇن نەرسىلەرنى كۆرەلمىگەنلىكىنى ئىپادە قىلدى. ۋە خەلقئارانىڭكى تەنقىدى بىلەن، بېسىمى بىلەن بۇمۇ تەكرار ئۆزىنىڭكى نامزات، يەنى بۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى يۈكسەك كومىسسارلىككە نامزات بولۇشتىنمۇ ۋاز كەچتى. ۋە مەن ئايرىلىشتىن ئەۋۋەل بۇ دوكلاتنى ئېلان قىلىمىز دەپ مانا بىر گەپنى قىلدى ئەمدى. بۇ دوكلات قانداقراق بىر دوكلات بولىدۇ دېگەننى ھازىر مۆلچەرلەش بىراز قىيىن، ئەمما مۇنداق بىر ھازىر مەن دېگەن ئەھۋالغا قاراپ دەۋاتىمەن. يەنى نامزاتلىقىمنى قويمايمەن ۋە مەن ئايرىلىشتىن ئەۋۋەل بۇنى ئېلان قىلىمىز دېگەنگە قارىغان چاغدا، يەنى ئۆزىنىڭكى پىكرىنى جىقراق قويىدىغاندەك، خىتاينىڭكى بېسىمىدىن تۈپەيلى ئەمەس، خىتاينىڭكى تەلەپ قىلغان بەزى سۆز جۈملىلەر ئەمەس، ئۆزلىرىنىڭكى سۆز جۈملە بىلەن ئېلان قىلىدىغاندەك تۇرىدۇ. چۈنكى مەن ئايرىلىمەن، تاشلاپ بەردىم، ئەمدى مەن يوق. خىتايمۇ بېسىم ئىشلىتەلمەيدۇ، ھېچكىم بېسىم ئىشلىتەلمەيدۇ. بولسا مۇشۇ دوكلات چىقىپ كەتسۇن دەپ ئويلىغان بولسا كېرەك. بۇنىڭ تەتۈرىمۇ بولۇشى مۇمكىن. يەنى خىتاينىڭكى تەلەپ قىلغان بەزى سۆزلەرنى كىرگۈزۈۋېتىشىمۇ مۇمكىن. چۈنكى خىتايمۇ مۇشۇ ئىنسان ھەقلىرى كومىتېتىدا خېلى بىر كۈچى بار. ئۇنى قوللاۋاتقان نۇرغۇن دۆلەتلەرمۇ بار، ھەممىمىز بىلىمىز. شۇنىڭغا بۇ ھازىر مۇشۇنداق بولىدۇ دېيىش بىراز قىيىندەك تۇرىدۇ. يەنى دوكلات مۇشۇنداق چىقىدۇ دېيىشىمىز بىراز قىيىندەك تۇرىدۇ. ئەمما 9-ئاينىڭ ئاخىرىغىچە، 9-ئايلار ئەتراپىدا چىقىپ قېلىشى مۇمكىن. يەنى 8-ئاينىڭ ئاخىرلىرىدا بۇ نامزاتلىق قويمايدۇ، نامزاتلىقنى قويالمايدۇ. بەلكى ئاشۇ ۋاقىتلاردا ئېلان قىلىپ قېلىشى مۇمكىن. يەنە دوكتور، ئۆتكەندە مۇشۇ مەسىلە ھەققىدىمۇ بىر خەۋەردە بىر يەردە چىققانتى مۇشۇ. ئېلان قىلىنىشتىن بۇرۇن بۇ شۇنچىۋالا دەرىجىلىك كۈچلۈك، پۈتۈن ئۇ يەردىكى ب د ت نىڭكى خىزمەتچىلىرى ياكى ب د ت نىڭ خىتاي باقىدىغاندەكلا خىتاينىڭكى ماقۇللۇقىنى ئېلىپ، ئۇنىڭ كۆزدىن، ئۇ كۆزدىن كەچۈرگەندىن كېيىن ئاندىن ئېلان قىلىنىدۇ دېگەندەك بىر گەپ چىققانتى. بۇنىڭ قانچىلىك ئاساسى بار بۇ گەپنىڭكى؟ ئەمدى ئاخىرقى قارارنى يەنە مۇشۇ ئىنسان ھەقلىرى يۈكسەك كومىسسارى تەرەپتىن بېرىلىدۇ. خوش. يەنى خىتاي بېرىلىدۇ ئەمەس. ئەمما خىتاي بەزى جۈملىلەرنى، سۆزلەرنى ئۆزگەرتىشقا تەلەپ قىلالايدۇ. تەلەپ قىلغان چاغدىمۇ يەنە ئاخىرقى قارارنى يەنە مۇشۇ راپورتۆرلەر دەيمىزغۇ، راپور يازغانلار، يەنە شۇ ئۆزى بىلىپ قىلىدۇ. يەنى خىتاي مەجبۇرلىيالمايدۇ. پەقەت خىتاينىڭكى، ئەبەي مەن دېگەندەك، ئىنسان ھەقلىرى بۇ كومىتېتىدا تەسىرى بار. ئامېرىكىدىن كېيىن قالسا، بۇ بىرلەشكەن دۆلەتلەرگە ھېلىقى ئايدات تۆلىگەندە خىتاي جىقراق تۆلەيدۇ. ئامېرىكا جىق تۆلىمەيدۇ. شۇنىڭغا بۇ بەزى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كومىتېتلىرى شۇنى دەيدۇ، ئەمدى بۇ خىتاينى تېرىپ تۇرۇپ قويمايلى، چۈنكى ئايداتنى تۆلەۋاتىدۇ، بۇ پۇل بىلەن بىز پائالىيەت قىلىۋاتىمىز دەپ ئويلاپ قالغان بولسا، بەلكى بىراز تۈزىتىش مۇمكىن. ئۇنىڭدىن باشقا بەزى كومىتېتلاردىمۇ خېلى بىر كۈچى بار. مىسالغا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى كومىتېتىنىڭ بىر ئىشلەيدىغان بىر ئايالنىمۇ خىتاينىڭ بېسىمى بىلەن قوغلىۋەتتى دېگەن گەپلەر بار. خوش. دېمەككى، ئۇ يەردىمۇ بىر تەسىر كۈچىنىڭ بارلىقىنى كۆرۈۋاتىمىز. ئەمما دۇنيادا ھازىر شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىلىۋاتىدۇ دېگەننى بىلىپ تۇرۇپ، يەنىلا خىتاينى ئەگەردە خىتاينىڭكى قىلمىشلىقلىرىنى يۇمشىتىپ ۋە يا بانا تېپىپ، ياكى ئۇيغۇرلارنىڭكى ھەممىسى ئەمەس، بىر قىسمى تېررورىستى، شۇنىڭغا خىتاي ئاشۇ بىر قىسىملا ئۇيغۇرلارغا قارىتا ئېلىپ بارغان بىر لاگېر سىياسىتى دەپ ئانداق بىر گەپلەر چىقىپ قالسا، ئۇ ۋاقتىدا بۇ دوكلات بەش تىيىنگە ئەرزىمەيدۇ. ۋە تەنقىدلەر تېخىمۇ چوڭ بولۇپ كېتىدۇ دەپ ئويلايمەن. يەنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بۇ 70 يىلدىن بېرى مۇشۇنداق، بىرىنچى قېتىم مۇشۇنداق تەرەپسىز ئەمەس، خىتاي تەرەپلىك بولغان بىر دوكلاتنى چىقاردى دەپ بىر نام ئالىدۇ. بۇنىڭدىن كېيىن بۇ ئىنسان ھەقلىرى يۈكسەك كومىسسارلىقىنىڭكى تەسىرىمۇ بۇرۇنقىدەك بولمايدۇ. غەربلىكلەرمۇ بۇنىڭدىن ۋاز كېچىدۇ. بۇلارغىمۇ پۇل تۆلىمەيدىغانلارمۇ بولۇشى مۇمكىن، چىقمايدىغان بولۇشى مۇمكىن. زاتەن بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يېڭى بەزى مەسىلىلەرنى ھەل قىلالمايدىغان ھالغا كېلىپ قالدى. خوش، خوش. چۈنكى تەرەققىيات بىلەن ئاۋۇ ئورگاننىڭ ئۆزىمۇ تەرەققىي قىلىشى لازىم. ئورگاننىڭ ئۆزىمۇ ئىسلاھات ئېلىپ بېرىشى لازىمكى، يېڭى مەسىلىلەرگە يېڭى چارە تېپىش. ئەمما يېڭى مەسىلىلەرگە كونا چارە بىلەن ھەل قىلىشقا تىرىشىۋاتىدۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى. شۇنىڭغا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئۆزىمۇ ئاجىز ھازىر. ھەمدە بۇ ئىنسان ھەقلىرى يۈكسەك كومىسسارلىقى ئەگەردە بۇنداق بىر دوكلاتنى چىقىرىپ قالسا، تېخىمۇ ئاجىزلاشىدۇ. سەۋەب. شۇنىڭغا بۇ جەھەتتىن دېگەن چاغدا بەلكى ئويلىشىۋاراق قىلار، خىتاينىڭكى تەكلىپلىرىگە، مەجبۇرلۇقى دېمەيۋاتىمەن، تەكلىپىگە بەلكى بەك ئاڭلىماي، ھەقىقەتنى ئۆزىنى ئوتتۇرىغا قويۇشقا تىرىشىدۇ دەپ ئويلايمەن. شۇنى ئۈمىد قىلايلى، ئىنشاللا. دوكتور، ئەمدى پروگراممىمىزنىڭ ئاخىرىغا كەپ قالدۇق. روسىيە ئۇكرائىنا ئۇرۇشى ھەقىقەتەن 4 ئايدىن ئارتۇق ۋاقىتتىن بۇيان داۋام قىلىۋاتىدۇ. غەربمۇ بىر باشتىن ئۇكرائىنانى قوللاۋاتىمىز دەپ، ھەر خىل ياردەملەرنى قىلىۋاتىدۇ. روسىيەگە جازالارنى كۈنسېرى كۈچەيتىپ، جازا بېرىۋاتىدۇ. بۇ ئۇرۇشلار نەگە بارىدۇ سىزچە؟ قاچانغىچە داۋام قىلىدۇ؟ ھېچكىم كۈتمىگەن شەكىلدە ئۇزاپ كېتىۋاتىدۇ ئەمدى. ياۋروپامۇ ئەنسىرەپ روسىيەنىڭكى نېمىسىدىن، مۇشۇنچىۋالا جازا يۈرگۈزۈلۈشىگە قارىماي، مەسىلەن، فىنلاندىيە بىلەن شىۋېتسىيەمۇ ناتوغا كىرىمەن دېگەندەك، بۇنىڭ ئۈچۈن تىرىشىۋاتىدۇ. ئەردوغان بۈگۈن ئىسپانىيەدە ئۇلار بىلەن كۆرۈشمەكچى بىرازدىن كېيىن. بۈگۈن چۈشتە، مەسىلەن، خەۋەرلەردە چىقىۋاتىدۇ. ئەمدى بۇ ئۇرۇش قاچانغىچە داۋام قىلىدۇ سىزچە؟ بۇ، ئەلۋەتتە، پۈتۈن دۇنياغا تەسىر كۆرسىتىۋاتىدۇ ئەمدى. ھەر قايسى جەھەتتىن، مەسىلەن، ئاشلىق مەسىلىسىدىمۇ نۇرغۇن كۈندە ئاخباراتلاردا كۆرۈپ تۇرۇۋاتىمىز. مۇشۇ ھەقتە پىكرىڭىزنى ئېلىپ ئاندىن تۈگەتكەن بولساق. خوش. ئەسلىدە بۇ مەيلى ئۇكرائىنا ھۆكۈمىتى بولسۇن، مەيلى رۇس بولسۇن، بۇ جەڭنىڭ چاققان تۈگىشىنىمۇ خالايدۇ. خوش. چۈنكى بۇ يەرگە خەجلەنگەن پۇل ئەمدى ئۇنىڭكى ھېسابى يوق. توغرا. بۇ ئۇكرائىنا ھۆكۈمىتى ئەگەردە يوقاپ كەتسە، ئەتىگۈن يوقاپ كەتسە مەيلى. ئەگەردە قېلىپ قالغان بولسا، ئەمدى بۇ قەرزلەرنى تۆلەشكە توغرا كېلىدۇ. بىر قىسىم قەرز. ئەڭ يامىنى مۇشۇ نېمە، نۇرغۇن شەھەرلەر خارابەگە ئايلاندى. بۇ شەھەرلەرنى يېڭىدىن سېلىش نۇرغۇن پۇل كېتىدۇ. سانىنى ھېساب قىلغىلى بولمايدۇ. رۇسىيەمۇ مۇشۇ ئىشنى قىلىپ قويۇپ، نۇرغۇن ئامبارگولارغا ئۇچراپ كېتىپ، نۇرغۇن زىياننى تارتىۋاتىدۇ. ھازىر يوغان گەپنى دېگەن بىلەن، بىر جەڭ باشلىغاندىن كېيىن بۇ پۇل تۆلەش دېگەن گەپ يوق. ئىقتىسادىي كۈچى بولغانلار ئانىڭدىن كېيىن جەڭ قىلالايدۇ. ئەگەردە 2 سائەتلىك، 5 سائەتلىك بىر جەڭ بولسا مەيلى. ئەمما بۇ 100 كۈن ئاشقاندىن كېيىن ئەگەردە بىر يىل داۋام قىلىپ كەتسە، رۇسىيەمۇ بۇنى كۆتۈرەلمەيدىغان ھالغا كېلىدۇ. گەرچە ھىندىستان ۋە خىتاي رۇسلارنىڭ ماللىرىنى ئېلىپ ئۇلارغا ياردەم قىلىۋاتقان بولسىمۇ، ئەمما ياۋروپا ۋە دۇنياغا مال ساتقانچىلىك پۇل تاپالمايدۇ رۇسىيە. ھازىرمۇ ئېلىپ قويغان پۇللارنىڭ نۇرغۇنىمۇ كەتتى. خەجلىنىدۇ، چۈنكى بىر دەۋلەتنى باشقۇرۇش ئۈچۈن. ئەمما رۇسىيە خەلقىنىڭ بىر ئالاھىدىلىكى بار. يەنى سىرتتىن دۈشمانلار بېسىپ كىرگەن چاغدا بۇلار ھېلىقى ئىتتىپاق بولالايدۇ. ھەممىسى ئەمەس. كۆپى ئاشۇنداق بولىدۇ. ئەڭ ئالاھىدىلىكى نېمە دېگەندە، بۇ رۇس خەلقى بەك چىداملىق. يەنى ئاشۇ نېمە، پاتاتىسنى يەپ تۇرۇپ، كۈن ئۆتكەزسىمۇ، ئاشۇ ۋاتان مىللەت دەپ ئاشۇنىڭغا چىدايدۇ. مۇنداق تەرىپىمۇ بار. ئەمما رۇس خەلقى بۇنداق بولغان بىلەن بەزەندە بىر ئىسيان چىقىرىدىغان ئەھۋالمۇ بولىدۇ. مۇشۇ نېمىنى، پاتاتىسنى، كارتوشكىنى يەۋېرىپ، زېرىككەن كۈندە، يەنى چىدىمىغان كۈندە يەنە بۇ جېدەل چىقىدۇ. خوش. 1904 ۋە 1905تە رۇسىيە بىلەن ماۋۇ ياپونىيە بىر دېڭىزدا جەڭ قىلدى. ۋە رۇسىيە ئۇتتۇرۇۋەتتى بۇ جەڭنى. ئۇتتۇرۇۋەتكەندىن كېيىن ئاشۇ ئىقتىسادمۇ چۆكۈپ كەتتى. ۋە رۇسىيەدە نۇرغۇن يەرلەردە ئىسيان چىقتى. بۇ ئىسيان بىلەن بىرلىكتە كېيىن مۇشۇ بولشېۋىكنىڭكى كۈچىنى يارىتىدۇ ۋە 1917دە مۇشۇ بولشېۋىك ھۆكۈمىتىنىڭكى ئىنقىلابىنىمۇ يارىتىدۇ. شۇنىڭغا بۇ رۇسىيە باشقا يەر بىلەن جەڭ قىلىۋاتقان ۋاقتىدا، مەملىكەتنىڭ ئىچىدىمۇ جېدەل چىقىدىغان ئەھۋاللارمۇ بولۇپ قېلىشى مۇمكىن. بۇ ئەسلىدە ئاشۇ جەڭدە ژاپونىيە يېڭىۋالدى دەيمىز. ژاپونىيەمۇ ئەگەردە يەنە ئاشۇ بىرەر ئاي جەڭنى داۋام قىلغان بولسا، ژاپونىيەنىڭكى ھاكىمىيىتىمۇ، نېمە، ئىقتىسادىمۇ چۆكۈپ كېتەتتى. ژاپونىيە قىلچىلىك، يەنى قىل پاي قېلىپ قالدى-دە ئەشەدە. يەنە ئازراق ئۇزىيىپ كەتسە، ژاپونىيەمۇ چىدىمايدۇ. بۇنىڭ ئوخشايدىغان يەنە بەزى نېمىلەر بار، تارىختىكى ۋەقەلەر بار. مىسالغا، مۇشۇ 1700لەرنىڭ بېشىدا، مۇشۇ ئۆز ۋاقتىدا ياۋروپانىڭ ئەڭ كۈچلۈك دۆلىتى ھازىرقى شىۋېتسىيە. شىۋېتسىيە مۇشۇ رۇسىيە بىلەن بىر جەڭ قىلغان. شىۋېتسىيە بۇ رۇسنىڭكى پادىشاھسى پېترودا بىراز كۈچلۈك. ھەمدە بۇ ئىقتىسادىمۇ كۈچلۈك، قورال جەھەتتىمۇ كۈچلۈك. ئاز ساندىكى ئەسكەر بىلەن رۇسلارغا بېسىپ كىرىپ جەڭ قىلالايدىغان بىر ھالدا. ئەمما شۇنداق كۈچلۈك تۇرۇپ، مۇشۇ نېمىنى، بىرىنچى پېترو دەيدۇ، چار پادىشاھسى. مۇشۇنى يېڭەلمىدى. ئەمما شۇ ۋاقتىدا چار مۇشۇ بىرىنچى پېترومۇ ئاشۇ ئارانلا قالغانىدى. يەنى جەڭ بىراز داۋام قىلغان بولسا، بۇمۇ تۈگەپ كېتەتتى-دە ئەمدى. دېمەكچى بولغىنىم ئەمدى، رۇس-ئۇكرائىنا بۇ جەڭدىمۇ ئىقتىسادنىڭكى، نېمە دەيلى، ئىقتىسادنىڭ ئۇرۇشى دەپ قويايلى، ئىقتىساد كۈچۈڭ بولسا داۋام قىلالايسەن. ئىقتىساد بىلەن قورال ئالالايسەن، ئىقتىساد بىلەن ئاشلىق ئالالايسەن، تۇرمۇشنى داۋام قىلدۇرالايسەن، ھاكىمىيەتنى داۋام قىلالايسەن، ساقچىلارنى، ئاۋۇ ئوت ئۆچۈرىدىغان ئىتپائىيەچىلەرنى باقالايسەن دېگەندەك. شۇنىڭغا بۇ رۇسىيەنىڭكى ئىقتىسادىي كۈچى خىتاينىڭكى گۇاڭجۇ ئۆلكىسىچىلىكمۇ ئەمەس. يەنى خىتاينىڭ بىر گۇاڭجۇ ئۆلكىسىنىڭ ئىقتىسادىي كۈچى يوغان بىر رۇسىيەنىڭكى ئىقتىسادىي كۈچىدىنمۇ كۈچلۈك. شۇنىڭغا بۇ كۈچ بىلەن ئۇزۇن داۋام قىلالمايدۇ دەپ ئويلايمەن رۇسىيە. ئەگەردە ئاچچىقى كېلىپ تېرىكىپ، يادرو قوراللارنى ئىشلىتىپ قالسا، ئەمدى ئۇ دۇنيا تۈگەيدۇ. ئۇ ئىنسانىيەتنىڭكى بىر پالاكىتى. بۇ پىكىرلەرمۇ بارغۇ ئىشقىلىپ، بۇ پۇتىننىڭكى بەزى ئەمما بۇ ئۇكرائىنا تەرەپتە بىر پايدىلىق تەرىپى، يەنى تەلەيلىك تەرىپى ئامېرىكا ۋە ياۋروپالارنىڭ قوللىشىدۇر. ئۇنى قوللاۋاتىدۇ. قوللىمىغان بولسا، ئەمدى ئۇنى ئاللىقاچان يېڭىپ بولاتتى. توغرا، توغرا. چۈنكى رۇسىيە دۇنيانىڭ مۇشۇ قورال جەھەتتىن سېلىشتۇرغان چاغدا رۇسىيە دۇنيانىڭ ئىككىنچىسى. ئۇكرائىنا 22-سى. شۇنىڭغا بۇ جەڭدە بىرسى قوي، بىرسى بۆرىدە ئەمدى. توغرا. ئۇ قوينى ئوغۇپ يېيەلەيدۇ. ئەمما ياردەم بىلەن بۇ داۋام قىلىۋاتىدۇ. شۇ، شۇ، شۇ. ئەمدى ئامېرىكا ۋە ياۋروپا قاچانغىچە ياردەم قىلالايدۇ؟ قولىدىكى بار بەزى قوراللارنى سېتىپ بەردى. نېمە، ياردەم قىلىپ بېرىۋەتتى. پۇل يىغىشىپ بېرىۋاتىدۇ. بۇ قاچانغىچە؟ چۈنكى ياۋروپامۇ ھازىر، ئامېرىكىمۇ شۇنداق، نۇرغۇن دۆلەتلەرمۇ شۇنداق، ئىقتىساد جەھەتتە بىر ئاجىز، نېمە، بىر يامانلىق بار. خانلىققا دۇچ كەلدى ھازىر. باھاسى ئۆسۈپ كېتىپ بارىدۇ، تۈركىيەنىڭ پۇلى پاھالىشىپ كېتىپ بارىدۇ. دېگەندەك، ياۋروپادىمۇ شۇنداق، مال باھاسى ئۆسۈپ كېتىپ بارىدۇ، يورونىڭ كۈچى ئاجىزلاۋاتىدۇ دېگەندەك. خەلقنىڭ تۇرمۇشى ئاجىزلاۋاتىدۇ. ئەمدى بۇنداق بىر پەيتتە ياۋروپالىقلار، ئامېرىكىلىقلار قانچىلىك ياردەم قىلالايدۇ بۇ ئۇكرائىنا مەسىلىسىدە؟ ئەگەردە رۇسىيە ئاشۇ تەسلىم بولغۇچە مۇشۇ ياردەمنى قىلىمىز دەپ بىر قارار، چىڭ قاراردا تۇرسا، ئۇ ۋاقتىدا رۇسىيەنىڭ ئىشىمۇ چاتاق. ئەمما ئۇكرائىنانىڭ بىر خارابىگە ئايلانغان بىر دۆلەتكە ئايلىنىدۇ. بۇ دۆلەت ئەمدى بىر بۇرۇنقى ھالىغا كېلىش ئۈچۈن 20 يىل بولماي كېلەلمەيدۇ. خوش، خوش. بۇ بىر خىل ئەھۋال. يەنە بىر خىل ئەھۋال بەلكى بولدىلا، بۇ جەڭ مۇشەگىچە بولسۇن ئەمدى. دۇنياغىمۇ جىق تەسىر، مەنپىي تەسىر ياراتتى. ئۇكرائىنانى ئىككىگە بۆلەيلى. شەرقىي ئۇكرائىنا رۇسلارغا كەتسۇن، غەربىي ئۇكرائىنا مۇستەقىل بولۇپ قالسۇن دېيىشمۇ مۇمكىن. بۇنداق ئەھۋالمۇ بولۇشى مۇمكىن. شۇنىڭغا بۇ تەرەققىياتقا قاراپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئاخىرى قانداق بولىدۇ دېگەننى دېيەلەيمىز-دە، ئەمدى قەدەممۇ قەدەم دېيەلەيمىز. ھازىر بىر ئوچۇق ئېنىق دېيىش بىراز قىيىندەك تۇرىدۇ. خوش، خوش. خوش. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. سىزنى ھەم كۆرۈرمەنلىرىمىزنى تېخىمۇ بەك چارچاتمايلى، 1.5 سائەتنى ئېشىپتۇ. مۇشۇ يەردە تۈگەتكەچ تۇرساق، ئىنشائاللا، يەنە تەكرار پاراڭلىشارمىز، ئىنشائاللا. رەھمەت سىزگە. بولدى، بولدى. بولدى. سىلەرگىمۇ رەھمەت. ئاللاغا ئامانەت. كۆپتىن كۆپ رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ، ۋەقە ۋە مۇلاھىزە پروگراممىمىزنىڭ 24-سانىنى مۇشۇ شەكىلدە ئاياغلاشتۇرايلى. ئەلۋەتتە، خىلمۇ خىل تېمىلاردا كۈن تەرتىپتىكى مەسىلىلەرنى سۆھبەتلەشكەن بولدۇق. ئىنشائاللا، رەببىم ئۆمۈر بەرسە، باشقا بىر سانىمىزدا خىلمۇ خىل يەنە باشقا تېمىلاردا يۈز كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. پروگرامما ئاخىرىدا ئېكران ئارقىسىدىكى بارلىق خىزمەتداشلىرىمغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. كۆرۈرمەنلىرىمىزگە ھەم ھەر ئىككى فېيسبۇك ۋە يۇتۇبتىكى ھەممەيلەنگە كۆپتىن كۆپ رەھمەت. ئاللاھقا ئامانەت قىلىمىز ھەممىڭلارنى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.